أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مهل أهل مكة للحج والعمرة. بۇ مەككە ئەھلىنىڭ ئېھرام باغلايدىغان جايىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، ھەج ۋە ئۆمرە ئۈچۈن. مانا ھەج ۋە ئۆمرە ئۈچۈن ئەھلى مەككە نەدىن ئېھرام باغلايدۇ؟ مانا بۇ بابنىڭكى ئۆزىدە بىز مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز، مۇشۇنىڭ ئۈستىدە بايان قىلىمىز دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە شۇ ھەج ۋە ئۆمرىگە ئىبادەت، يەنى ھەج ئۆمرە قىلماقچى بولغان بولسا بىر ئادەمنىڭكى ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ھەر بىر ھەج ۋە ئۆمرە قىلماقچى بولغان ئادەمنىڭكى، ھەرەمنىڭكى ئەتراپىدا كەلگەن ئادەملەرگە مۇئەييەن بىر ئېھرام باغلايدىغان بىر جاينى نېمە قىلىپ بەردى؟ بايان قىلىپ بەردى دېدۇق. يەنى فەرەزە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن پەرەزنىڭ ئورنىدا ياكى ئىمام بۇخارىي پەرز دەپ قارايدۇ. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزى مانا مۇئەييەن، مانا بىر جاي بەكىتىپ بەردى دېگەن گەپ بولىدۇ، يەنى تەقدىر مەنىسىدە. ياكى بولمايدۇ، ئېھرام باغلاشنىڭكى ئۆزى شۇ ھەج ۋە ئۆمرىگە شۇ مۇئەييەن ھەرەمنىڭكى ئەتراپىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئەييەن بىر جاي بەكىتىپ بەرگەندىن كېيىن ئۇ يەردە مانا ئېھرام باغلاشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مانا ۋاجىپ، مانا دەپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بايان قىلىپ بەردى دېگەن گەپ يۇقىرىدا نېمە قىلدى؟ مانا دېيىلگەنتى. دېيىلگەندىن كېيىن ئەمدى ئېھرام باغلاپ شۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۆيگە چىقىپ ياكى ئاشۇ يەرگە كېلىپ ئېھرام باغلاش جەريانىنىڭ ئۆزىدە جەزمەن بۇ ئادەم مەن ھەج قىلغاندىن كېيىن، ياخشى ئىش قىلغان بولغاندىن كېيىن ئاللاغا تەۋەككۈل قىلىپ ماڭسام بولماي، تەۋەككۈل قىلىپ مېڭىشنىڭكى ئۆزى ئوبدان ئەمەسكەن. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم يېمەك، ئىچمەك ۋە ئۆزىگە كېتىدىغان بارلىق راسخوتلارنىڭكى ئۆزىنى، يەنى ئىشلىتىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئېلىۋېلىشى كېرەككەن. بۇ ياخشى ئىكەن، بىز ئاللاغا تەۋەككۈل قىلدۇق، بىز ياخشى ئىبادەت قىلغاندىن كېيىن، يەنى ئىبادەت، ئاللاغا قۇلچىلىق قىلغان، ئاللا بېرىدۇ دېيىشنىڭكى ئۆزى نېمە ئەمەسكەن، توغرا ئەمەسكەن دېگەن مەزمۇندا نېمە قىلدۇق، توختالدۇق. ھازىر ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مەككىدە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ھەج ياكى ئۆمرە قىلماقچى بولسا، ئۇلارنىڭكى ئېھرام باغلايدىغان جايى قانداق؟ مانا، ئېھرام باغلايدىغان جاينىڭ ئۆزى ھەرەمنىڭكى ئەتراپىدا بەش دانە جاي بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئاللا تائالانىڭكى ۋەھىي قىلىشى بىلەن بۇ يەردە مۇئەييەن شۇ جاينى نېمە قىلىپ بەرگەن، بەكىتىپ بەرگەن. ئەمدى ھازىر بۇنىڭدىن كېيىن شۇ ھەر بىر جاينىڭكى ئۈستىدە تەپسىلىي نېمە قىلىدىغان گەپ، بۇ يەردە توختىلىدىغان گەپ. ئەمما بۇ مىقاتنىڭكى ئۆزىنى، مەسىلەن، مەككە خەلقى ئۆزىنىڭكى ياشايدىغان يېرىدە قىلسۇن. ياكى بولمايدۇ، مەدىنەدىن كەلگەن خەلقنىڭكى ئۆزى زۇلھۇلەيپىدە قىلسۇن. شام تەرەپتىن كەلگەن كىشىلەرنىڭكى ئۆزى جۆھپىدە قىلسۇن دېگەن بۇ گەپ قۇرئاندا يوق. ئەمما ئېھرام باغلىدى، بىز ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. ئېھرام باغلىدى ۋە ئېھرام باغلانغان ھالەتتە ۋە قاچانكى ھالال بولسا دېگەن مەزمۇنلاردا ئايەت بار. بۇ ئايەتنىڭكى ئۆزى ئېھرام باغلاپ، ئېھرامدىن چىقىپ ھالال بولۇش قاچان بولىدۇ؟ مانا بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق نېمە قىلىپ بەرگەن، بۇنى بايانچۇ قىلىپ بەرگەن ئەمدى. بىز ئەمدى مۇشۇنىڭكى ئۈستىدە مەن ئايرىم-ئايرىم، ھەر بىرسىنىڭكى ئۈستىدە ئايرىم-ئايرىم توختىلىدۇ ئىمام بۇخارىي. بىز مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ئەمدى مۇھەللە. مۇھەللە دېگەن، ئەھەللە يۇھىللۇ ئىھلالەن، فەھۇۋە مۇھىللۇن، ۋەزاكە مۇھەللۇن، لەم يۇھەللە، لا يۇھەللۇ، لا يۇھىللۇ، ئەھەللە يۇھىللۇ بولغاندىكىن، لەم يۇھىللە، لا يۇھىللۇ، ئەھىللە، لىيۇھىللە، لا تۇھىللە. مانا مۇھەللۇن. بۇ مۇھەللۇن ھەممىمىزگە مەلۇم، ئىسىم زامان ۋە ئىسىم ماكان، ئىسىم مەپئۇلنىڭكى سىيغىسى كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ مۇھەللۇن دېگەن ئېھرام باغلايدىغان جاي، زامان دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا، ئەھەللۇ دەپ كەلسە ئىسىم تەبزىل. ئانداق بولغاندىكىن بۇ مۇھەللە دېگەن ئەھەللە يۇھىللۇدىن چىققان بىر نېمە ئۇ، ئىسىم زامان، ئىسىم ماكان. بۇ نېمە دېگەن گەپ؟ ئىھلال دېگەن گەپ. ئەسلى ئىھلالنىڭكى لۇغەت مەنىسى، بىر ئاۋازنى كۆتۈرۈپ يىغلىغانلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ئەھەللە، ئىھلال دەيدۇ. مەسىلەن، ئىستەھەللە سەبىييۇ. مەسىلەن، بالىنىڭكى ئۆزى ئانىسىنىڭ قورسىقىدا تۇنجى قېتىم چۈشكەن ۋاقتى ئۆزىدە ئىستەھەللە سەبىييۇ دەيدىغان مانا مۇشتاق نېمە بار؟ گەپ بار. يەنى تۇنجى قېتىم بالا تۇغۇلۇپ، ئىڭاڭ دەپ ئاۋاز چىقارغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مانا ئىستىھلال دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، ئەھەللە يۇھىللۇ ئىھلال دېگىنى يېڭىدىن بىر ئاي چىققان ۋاقتى ئۆزىدە بۇ خۇشال بولۇپ كېتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەر ئاۋازنى كۆتۈرۈپ چىقىرىدىغان نېمە باركەن؟ ئادەت باركەن. بۇ ئادەتكە ئاساسەن بۇنى نېمە دەيدىكەن؟ ئەرەبلەرنىڭ ئۆزى ئەل ئىھلال، يەنى ھىلال دەيمىز. يەنى ھىلالنى كۆرۈش ئارقىلىق ئەجەب چىرايلىق بىر ئاي چىقىپتۇ يا، ماشائاللا، يېڭى بىر ئاي چىقىپتۇ دەپ ئاۋازنى كۆتۈرۈپ، مۇنداق بىر قىلىدىغان بىر ئىش باركەن. بۇ ئېتىبار بىلەن مانا ئەھەللە يۇھىللۇ ئىھلالچۇ دەيدۇ. ئەمدى بۇنى ئاندىن كېيىن ئەھەللە يۇھىللۇنىڭكى ئۆزىنى، مانا ئېھرام باغلىغان ئادەمنىڭ ئۆزى ئېھرام باغلاپ، رەسمىي ئېھرام كىرگەندىن كېيىن ئاۋازىنى كۆتۈرۈپ، لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەن نىئمەتە لەكە ۋەل مۇلك لا شەرىكە لەك دېگەن مۇشۇ دۇئانى شۇ ئوقۇيدۇ، ئاۋازى كۆتۈرۈپ نېمە قىلغان گەپ، بۇنى ئوقۇيدىغان گەپ. مانا ئوقۇغاندىن كېيىن شەرئىي لۇغەت مەنىسىدىكى ئاۋازى كۆتۈرۈشنىڭكى ئۆزىنى، مانا ئېھرام باغلىدى، ئېھرام باغلايدۇ، ئېھرام باغلىماق، يەنى ئېھرام باغلاپ ئاۋازى كۆتەرمەك دېگەن مەنىگە نېمە قىلغان، ئۇنى يۆتكىگەن. بۇنداق بولغاندىن كېيىن مۇھەللەنىڭكى ئۆزى ئەھلى مەككىنىڭكى ئېھرام باغلايدىغان جاي. ئېھرام باغلايدىغان نېمە بولىدۇ؟ جاي بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇھەللۇ دەپ كەلگەن بولسا، مانا مەسدەر مىمى دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەسدەر. يەنى ئەل ئىھلال، يەنى ئىھلال دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. بۇ يەردىكى ئىسىم زامان، ئىسىم زامان ۋە ئىسىم ماكان. يەنى زامان مەنىسىدە ئەمەس، ماكان مەنىسىنىڭكى ئۆزىدىچۇ بولىدۇ. يەنى ئەھلى مەككىنىڭكى ئېھرام باغلايدىغان جايى قايە؟ يەنى ئەھلى مەككە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەھلى دېگەن گەپ. يەنى مەككىنىڭكى ئەسلى كىشىلىرى دېگەن گەپ بولىدۇ. ئەشەدە ياشاۋاتقان ئاشۇ ئەسلى كىشىلەرنىڭكى ئۆزىنى ۋە كېيىن كەلسە مۇشۇ يەردە مۇقىملىشىپ قالغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەھلى دەيمىز. مەسىلەن، مېنىڭ ئەھلىم، بالىۋاقام دېگەن ئۇ ئادەم بىلەن داۋاملىق بىللە ياشايدىغان، مانا ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى، ئايالى، بالىلىرىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەھلى شۇ دەيدۇ. يەنى ئۇ ئادەمگە لايىق بولغان كىشىلەر دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئەھلى مەككىدە، يەنى مەككىدە ياشاۋاتقان ۋە ئىقامەت ئېلىپ 15 كۈندىن يۇقىرى تۇرۇۋاتقان، مانا مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، بۇ ئادەملەرنىڭكى ئېھرام، ھەج قىلىمەن ياكى ئۆمرە قىلىمەن دېگەن بولسا، بۇ ئادەملەر ئېھرامنى نەدىن باغلايدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسا ئىبن ئىسمائىل. دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋۇھەيب. دېدى ئۇ ۋۇھەيب، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن تاۋۇس. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇئەييەن بىر ماكان بەلگىلەپ بەردى، ئەھلى مەدىنە ئۈچۈن زۇل ھۇلەيپە دېگەن جاينى. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇدۇق، مىقات دېگەن نېمە دەپ. بۇ يەردە ئەمدى ۋەققەتە يۇۋەققىتۇ تەۋقىت. ئەسلى سۇلاسى مۇجەررەت نېمە؟ ۋەقەتە يەقىتۇ ۋاقىت. يەنى ۋەقەتە دېگەن گەپ ۋاقىت، يەنى مۇئەييەن بىر ۋاقىت، بىر يەرنى بايان قىلىپ بەردى، تەيىن قىلىپ بەردى، مۇئەييەنلەشتۈرۈپ بەردى. مۇشۇ يەردىن باشقا قىلسىڭىز بولمايدۇ دېگەن مەنىدە شۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ۋەققەتە يۇۋەققىتۇ تەۋقىت دېگەن. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ بىر نەرسە قىلىش ئۈچۈن مۇئەييەن بىر ۋاقىتنى شۇ نېمە قىلىپ بەردى، ئۇنى بايان قىلىپ بەردى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى مەنە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنە خەلقى ئۈچۈن زۇل ھۇلەيپە دېگەن جاينىڭكى ئۆزىنى نېمە دەپ بەردى؟ ئۇنى مۇئەييەن بىر ئېھرام باغلايدىغان جايچۇ قىلىپ بەردى. مانا مەدىنە خەلقى، مەدىنە تەرەپتىن كەلگەن مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى ئۆمرە يا ھەج قىلماقچى بولغان بولسا، زۇل ھۇلەيپە دېگەن جايغا كېلىپ، مانا نېمە قىلىش كېرەك؟ ئۇ يەردە ئېھرامچۇ باغلاش كېرەك. جاي مانا مۇشۇ دەپ نېمە قىلىپ بەردى؟ ئۇنىچۇ بايان قىلىپ بەردى. ئەمدى زۇلھۇلايپە دېگەن ھازىر ھەممىمىزگە مەلۇم، ئۆمرە ھەجنى قىلغان بولساق، مانا بۇ مەدىنەنىڭكى جەنۇب تەرەپكە كېلىدىغان، يەنى 7، 8، 10 كىلومېتىر ئەتراپىدا كېلىدىغان بىر مەسچىت بار. ئەسلى زۇلھۇلايپە دېگەن بىر چوڭ بىر دەرەخنىڭكى جايى بولۇپ، مانا شۇ جاينىڭكى ئەتراپىدا مانا نېمە بولغان، مەسچىتلەرچۇ بولغان. شۇ جاي، شۇ ئېتىبار بىلەن مانا ئاشۇ مەسچىتلەر بولۇپ، يوغان بىر دەرەخلەر بولۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇ يەردە، ئۆمرە يا ھەج قىلماقچى بولغان ئادەم ئاشۇ يەرگە چۈشۈپ، ئاندىن كېيىن، ئۇ يەردە ئاندىن كېيىن تەرەت ئېلىپ ياكى غۇسۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئاندىن كېيىن، ئېھرامغا كىرىپ، دېگەنلىدەك مۇشۇ ئىشنى شۇ يەردە نېمە قىلغان، ئۇنى، قىلىپ بەرگەن. ئەمدى بۇ زۇلھۇلايپىنىڭ ئىسمى تۆۋەندە بىر قانچە ئىسىم كېلىدۇ. دەرەخ دەپ كېلىدۇ. چۈنكى ئۇ يەردە دەرەخ باركەن، يوغان، مۇنداق، باغدەك نېمە. ۋە ئەمدى زۇلھۇلايپە دېگەن، مانا مەككىگە بۇ 400 كىلومېتىر ئەتراپىدا كېلىدۇ، 450، 400 كىلومېتىر ئەتراپىدا. مانا مەككىنىڭكى، ھەرەمنىڭكى ئەتراپىدىكى مىقاتلارنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇزۇن جاي قاۋۇ زۇلھۇلايپە. زۇلھۇلايپە. بۇنىڭدىن باشقا، مانا تۆت جاينىڭكى ئۆزى سەل، ئۇ بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا مەككىگە نېمە، ھەرەمگە يېقىن. بۇنى نېمىشقا ئۇنداق قىلىپ بەرگەن دېسە، چۈنكى بۇ مەككە ھەرەم، نېمىدىن، مەدىنەدىن كەلگەن كىشىلەرنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى ئىبادەتكە سەل نېمە بولغاندىكىن، چىداملىق، سەبرلىك بولغاندىكىن دەيدۇ ئۆلىمالىرىمىز. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككە تەرەپتىن كەلگەن كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ھەرەمدىن جىراقراق جاينىڭكى ئۆزى بولغان زۇلھۇلايپىدە قىلسۇن. مانا بۇلار تېخىمۇ ئېھرامغا كىردى دېگەن گەپ، ئىبادەتنىڭ ئىچىگە رەسمىي كىردى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئېھرامنىڭكى ئىچىدە ھەرەمگە بارغۇچە 10، 15 كۈن كەتسىمۇ، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا بۇنداق ئېھرامنىڭكى ھۆرمىتىنى قىلىدىغان، ئۇنىڭ ئىچىدە يەنە خاتا ئىشنى چوق قىلمايدىغان مۇشۇنداق كىشىلەر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا بۇنى بىر قەدەر ئۇزۇن جاينى چوق قىلىپ بەرگەن مەدىنە خەلقىگە دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى ئەھلى شام ئۈچۈن مانا مۇئەييەن بىر ۋاقىت بەكىتىپ بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جۆھبە دېگەن جاينى. مانا جۆھبە دېگەن جاي مەدىنەمنىكى غەرب جەنۇب تەرەپتە، يەنى ھەرەمنىكى شىمال غەرب تەرەپكە كېلىدىغان، سەل ھەرەمگە يېقىنراق، مەدىنەمگە يىراقراق بىر جاينىڭكى ئىسمىچۇ جۆھبە بولىدۇ. مانا بۇ جۆھبە دېگەن جاينىڭكى ئۆزىنى شام تەرەپتىن، شام تەرەپتە دېگەن، ھازىرقى مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە شام دەپ كەلسە، ھازىرقى سۇرىيە، ئۇردۇن، لىۋان، لۇبنان، مانا پەلەستىن دېگەن مۇشۇ جايلارنىڭكى ئۆزى شام دىيارى دەپ ئاتىلاتتى. مانا شۇنىڭدەك ئۇنىڭدىن شۇ جايدا كەلگەن مىسىر، يەنى مەغرىب تەرەپلەردىن كەلگەن كىشىلەر شۇ يەردىن چوق قىلاتتى. ئۇ جۆھبە دېگەن جاينىڭكى ئۆزى، ئەمدى بۇ يەردە نېمە جۆھبە دەپ ئاتايدۇ دېگەن ئۇما نېمە بار؟ ھازىر ئېھرام باغلانغان جاينىڭ ئۆزى، نابىغ، زابىغمۇ شۇ دەيدۇ. شۇ يەردە نېمە قىلىدۇ بۇلار؟ ئېھرامچۇ باغلايدۇ. ۋە ئەھلى نەجد ئۈچۈن قەرن مانازىل دېگەن جاينىڭكى ئۆزىنى مانا مۇئەييەن ماكان قىلىپ، ئېھرام باغلاش ئۈچۈن مۇئەييەن ۋاقىت يوق، مۇئەييەن ماكان قىلىپ شۇ بەكىتىپ بەردى ئېھرام باغلاش ئۈچۈن. ئەمدى نەجد دېگەن كىم؟ نەجد دېگەن نە؟ نەجدنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ھېلىقى ئالدىدا دېيىلدى. يەنى ئېگىز جاي. يەنى ھەرەمنىڭكى شەرق تەرىپىنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئەرەب يېرىم ئارىلىغا نىسبەتەن ئۇ جايلارنىڭ ئۆزى بىر قەدەر ئۈستۈنكەن، ئېگىزرەككەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نەجد دەيدۇ. شۇنىڭدەك يامامە دەيدۇ، تىھامە دەيدۇ. بۇنىچۇ بۇ ئېتىبار بىلەن مۇشۇ، يەنى شەرق تەرەپتىن كەلگەن ئادەملەرنىڭ ئۆزى، مەسىلەن، بەھرەين، مۇشۇ تەرەپتىن كەلگەن ئادەملەر، مانا قەرن مانازىل دەيدىغان بىر جاي بار. قەرن مانازىل. بۇ بىر قانچە كىلومېتىر، 10 نەچچە كىلومېتىر كېلىدىغان بىر جاي، يەنى 15-20 كىلومېتىر. شۇ يەرگە كەلگەن ۋاقىتتا ئېھرامچۇ باغلايدۇ دېدى. ۋە قەرن مانازىل. بۇ يەردە قەرنى سائالىب دەپ ئىككى جاي باركەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام باغلاپ بەرگەن، مۇئەييەن ۋاقىت بەرگەنلىكى ئۆزىنى بۇ نېمە دېدى؟ قەرن مانازىل دېگەن جايچۇ شۇ. ئەمدى ئەھلى يەمەن ئۈچۈن، ھەرەمنىڭكى جەنۇب تەرەپتىن كېلىدىغان مانا كىشىلەر ئۈچۈن يەلەملەم دېگەن جاينى مانا مۇئەييەن ئېھرام باغلايدىغان جاي قىلىپ نېمە قىلىپ بەردى، بەكىتىپ بەردى. ئەمدى ئەھلى يەمەن. يەمەن شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ھازىرقى مانا ئوممان، ئۇنىڭدىن باشقا ئىمارات دېگەن مۇشۇ دېڭىز ياقىسىدىكى دۆلەتلەرنى، يەنى تەرەپلەرنىڭ ئۆزىنى يەمەن دەپ ئاتىلاتتى. مانا مۇشۇ يەردىن كەلگەن كىشىلەر يەلەملەمگە كېلىدۇ. بۇ ھەرەمنىڭكى جەنۇب تەرىپىگىچۇ كېلىدۇ، بىر قانچە، 10، 15، 20، 30 كىلومېتىردەك يىراق يەر. ئاندىن كېيىن يەنە ولمن أتى. يەنە مۇئەييەن جاي قىلىپ بەكىتىپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئانداق بىر كىشى ئۈچۈنكى كەلدى، ئۇ كىشى ئۇ جايلارغا كەلدى. يەنى مۇئەييەن جاي قىلىپ بەكىتىپ بەرگەن ئەلەيھىننىڭ زېمىرى مىقات، مەۋاقىت، شۇ جايلار، يەنى ئەمكىنە، شۇ جايلارغا ئاشەدىن كەلگەنلەر. يەنى شۇ مەدىنە دېدۇق، مەدىنىدىن باشقا شۇ تەرەپتىن كەلگەن ئادەم. مەسىلەن، شام دېدۇق، شام تەرەپتىن كەلگەن ئادەم. نەجد دېدۇق، نەجد تەرەپتىن كەلگەن ئادەملەر. مانا جەنۇب تەرەپتىن كەلگەن ئادەم يەنە مانا مۇشۇ يەرگە مۇئەييەن جاي قىلىپ بەردى ئاشۇلارغا، ئۇلارنىڭكى غەيرىدىن. ئاشۇ جايلارنىڭكى مىقات قىلىپ جاي بەكىتىپ بەرگەن جاينىڭكى باشقىسىدىن شۇ جايدىن باشقا ئادەملەر كېپتۇ. ھەر نېمىگە ئۆمرە ھەج قىلىمەن دەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەر شۇ جاينىچۇ، ئاشۇ يەردىچۇ مۇئەييەن جاي قىلىپ، ئېھرام باغلاش ئۈچۈن ئاشۇ يەرنىچۇ قىلىپ بەردى دېدى. ئۇ كىمدىن ئىدى ئۇ كىشى؟ ئاندا بىر كىشىدىكى ئىرادە قىلدى ئۇ كىشى ھەج قىلىشنى ۋە ئۆمرە قىلىشنى. مانا شۇ مەدىنە تەرەپتىن، شام تەرەپتىن، يەمەن تەرەپتىن، نەجد تەرەپتىن، ئاشۇ، شۇ يەرلىك بولمىسىمۇ، شۇ تەرەپتىن ھەج قىلتىم يا ئۆمرە قىلتىم دەپ كەلگەن بولسا، شۇ تەرەپتىن كەلگەن ئادەمنى ئاشۇ يەردە نېمە قىلىدۇ؟ مەن ئېھرام باغلاپچۇ قىلىپ بېرىدۇ، قىلىدۇ دەپ مۇئەييەن جاي قىلىپچۇ بەكىتىپ بەردى دەيدۇ. ئەمدى شۇ يەردىن كەلگەن كىشىنىڭكى ئۆزى ھەج ۋە ئۆمرە قىلىپ نىيەت قىلغان بولسا، ئاندىن كېيىن ئېھرام باغلاشچۇ كېرەك. ما ھەدىسنىڭ زاھىرى ئۇ. ما ھەدىسنىڭ زاھىرى نېمە ئۇ؟ بۇ. ئەمما ھەج قىلماي ياكى ئۆمرىنى ئىرادە قىلماي، ياكى ھەج قىلماي ياكى ئۆمرە قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مىقاتنىڭكى ئۆتۈپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بولىدۇ دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مەزھەپ ئېتىبارى بىلەن مانا ئىماملىرىمىزنىڭكى ئۆزى بۇ يەردە ئىككى خىل كۆز قاراشچۇ بولۇپ قالغان. بىرسى دەيدۇ، مۇشۇ مىقاتتىن ھەر قانداق بىر ئادەم، مەيلى ئۆمرە قىلسۇن، قىلمىسۇن، ئاشۇ يەردىن ئۆتىدىغان ئادەملەرنىڭكى ئۆزى جەزمەن مانا ھەرەمگە كىرىمەن دەپ ھەج قىلىش نىيەتتە بولسۇن ياكى بولمىسۇن، بۇ ئادەملەرنىڭكى ئۆزى بۇ يەردە ئېھرام باغلاش، ئېھرام باغلاپ ئۆتۈش كېرەك دەيدۇ بىزدىكى ھەنىپىي مەزھەپتىكىلەر. ھە، ئۇنىڭكى قارىسى بىر قانچە كىشىلەر بار. شۇ ئىمام ئەھمەد، ئىمام شافىي قاتارلىق مەزھەپتىكى كىشىلەرنىڭكى ئۆزى مانا ئاشۇ ھەج قىلىمەن ياكى ئۆمرە قىلىمەن دەپ ئۆتكەن بولسا، شۇ چاغدا ئېھرام باغلاپ مانا قىلىش كېرەك. ئەمما ئۇنداق قىلماي، بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، تىجارەت قىلىدىكەن ياكى تۇغقانلىرىنى يوقلايدىكەن، يا دېھقانچىلىق قىلىدىكەن، يا چارۋىچىلىق ئۈچۈن كىرىپ مۇشۇنداق ئۆتۈپ تۇرىدىكەن. بۇ ئادەملەرگە نىسبەتەن نېمە قىلمايدۇ؟ ئۇ يەردە ئېھرام باغلىمىسىمۇ بولىدۇ. نېمىشقا؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىممەن ئەرادەل ھەججە ۋەل ئۆمرەتە دېگەن. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بىز نېمىشقا ئۇنداق دەپ قارايمىز؟ چۈنكى بۇ جاينىڭكى مىقات دەپ بەكىتىلىشى ھەرەمدىن ئىبارەت بولغان بەيتۇللانىڭكى ھۆرمىتىنىڭ سەۋەبىدىن بولغان. ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىن بولغاندىكىن، بىر ئادەم شۇ ھەرەمگە يېقىنلاشقان ۋاقتى ئۆزىدە ئۇنى ھۆرمىتىنى ساقلاش كېرەك، بىر قانچە كىلومېتىرنىڭكى ئالدىدا. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مەيلى ئۇ ئادەم باشقا كىشىلەر كىرسۇن ياكى نېمە قىلسۇن، بۇنىڭ بىلەن قەتئىيچۇ ئېھرام باغلاپ قىلىش كېرەك دېگەن مۇشۇ تەرەپتە شۇ تۇرىدۇ. لېكىن بۇ مەسىلىنىڭكى ئوتتۇرىسىدا يەنە تەپسىلىي نېمە بار؟ ئىشلەر بار. يەنى بۇ ئادەم دېھقانكەن ياكى چارۋىچىكەن، داۋاملىق مۇنداق كېلىپ ئۆتۈرگەن، ئۇ چاغدا ئېھرام باغلاش ۋاجىپ ئەمەس. داۋاملىق كېلىپ تۇرسا. ئەمما سىرتتىن كېپتۇ، ھەرەمگە بارماقچى ئىكەن، ئۆمرە، ھەجنى قىلماقچى، قىلىش نىيىتىدە يوق. ئانداق بولغان بولسا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئۇ قىلىدۇ. دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە ئاندا بىر كىشىكى بولدى، ئۇ كىشى شۇنىڭكى ئوتتۇرىسىدا بولدى. يەنى شۇنىڭ ئوتتۇرىسىدىكى ھەرەم بىلەن مىقاتنىڭكى ئوتتۇرىسىدا بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم ئاندا بىر كىشىدۇركى، ئاندا بىر كىشىدۇركى، ئاندا بىر كىشىدۇركى، ئول بىر جايدىكى پەيدا قىلدى ئۇ ئادەم ئېھرامنى. يەنى ئۇ ئادەمنىڭكى ئېھرام باغلىغان جايى ئول بىر جايدىكى پەيدا قىلدى ئۇ ئادەم. يەنى پەيدا قىلىپ، ئېھرامغا مەن ھازىر باغلاپ، مەن ئۆمرە يا ھەج قىلماقچى دېگەن بولسا، مانا ھەرەم بىلەن مىقاتنىڭكى ئارىسىدىكى ئادەملەرنىڭكى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مىقاتقا چىقماي، مانا ئۆتكەن ئالدىنقى دەرسىمىزدە مىقات بىلەن مانا ھەرەمنىڭكى ئارىلىقى ھىل دەپ ئاتىلىدۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەملەر شۇ ياشاۋاتقان جاينىڭكى ئۆزىدە تۇرۇپلا، شۇ يەردە تۇرۇپلا، ھىل نېمىگە مىقات چىقىشنىڭ ھاجىتى يوق. ئۇنداق بولغاندىكىن شۇ يەردە شۇ نېمە قىلىدۇ؟ ئېھرام باغلايدۇ دېدى. ھەتتاكى، مانا بۇنىڭ غايىسى شۇكى، ئەھلى مەككە ئېھرام باغلايدۇ مەككىدىن. ئەھلى مەككە مەككىدىن. مەككە دېگەن نېمە؟ ھازىرقى سىياسىي ئاتالغۇ بىلەن مەككە رايونى دەپ كەلگەن بولسا، شۇ مەككىنىڭكى، شۇ مەدىنەنىڭكى نېمىسى كەلگۈسى بولغان ئارىلىقتا، مانا شۇ ھىلدىن ئۆتۈپ ياكى ئۇنىڭدىن يۇقىرىراق جاينىڭكى ئۆزىنى سىياسىي تەرەپتىن بۇ ھېلىقى ئىدارە قىلىش تەرەپتىن مەككە دەپ ئاتىلىدۇ. لېكىن بىزنىڭكى دىنىمىزدا مەككە دەپ ئاتالسا ھەرەمنىڭ ئۆزىچۇ شۇ. بۇ نېمە ئۇ؟ مەككە. مەككە دەپ نېمە قىلىمىز، ئاتايمىز. شۇڭا مەككە خەلقى بولمىسا ھازىرقى نېمە بويىچە مەككە رايونىدا ياشاۋاتىدۇ. ھىجاز دەيدۇ ئەمدى. شۇ يەردە ياشاۋاتىدۇ دەپ، ھەرەمنىڭكى سىرتىدا ياشاۋاتقان، ئاشۇنداق ھىلنىڭ ئارىسىدا ياشاۋاتقان جاينىڭ ھەممىسى بولمىسا مەككە رايونى دەپ ئاتىلىدۇ. لېكىن بۇ دىنىي كىتابتا بۇنداقچۇ دەپ ئاتالمايدۇ. يەنى ھەرەمدە ياشاۋاتقان كىشىلەر ھەرەمنىڭ ئۆزىدە قالىدۇ. ھىلدا ياشاۋاتقان كىشىلەر ھىلنىڭكى ئۆزىدە ئېھرامچۇ باغلايدۇ دەيدۇ. ئەمدى جۇھبە دېگەن گەپنىڭكى ئۆزى، مەن ئايەتتە دېگەندەك بىر كىچىككىنە بىر يېزا ئىكەن. بۇ ھېلىقى مەدىنەنىڭكى شۇ غەرب، جەنۇب تەرەپتە كېلىدىغان، سەل يىراقراق، ھەرەمگە سەل يېقىنراق. ھازىر زابىغ دەپ ئاتىلىدۇ، شۇ يەرگە ئېھرام باغلايدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «ۋەلىمەن ئەتا ئەلەيھىننە مىن غەيرىھىننە» دېدى. بۇ يەردە ئىككى مۇئەننەس جەمئىنىڭ نېمىسى بار، زىمىرى بار. ئەمدى ئاندا بىر كىشىكى ئۆتتى ئۇ كىشى ئۇلارغا. يەنى ئەلەيھىننە دېگەندىن زىمىرى ئەسلى بۇ جەمئىي، يەنى كىشىلەر بولۇشى كېرەك. لېكىن ئەلەيھىننە دەپ بۇ يەردە جەمئىي كەلتۈرۈپ، مۇئەننەسنى كەلتۈرۈشى، ئاندا بىر كىشىكى ئۆتتى ئۇ كىشى ئۇلارغا. يەنى ئەلەيھىن ماكان، ئەمكىنەتۇ دېگەن جەمئىيگە بولىدۇ. مىن غەيرىھىننە. مانا ئاشۇ جاينىڭكى غەيرىدىن. يەنى ئاشۇ جاينىڭكى ئەھلىنىڭ غەيرى دەپ ئاۋۇ مەنە ئېيتقان ۋاقتىمىزدا جاينىڭ ئەھلىنىڭكى غەيرىدىن دەپ ئايەردە نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەنىنى شۇ ئېيتىمىز. ئايەردە زىمىر. ئاشۇ بەزى رىۋايەتتە ۋەلىمەن ئەتەيا ئەلەيھىم مىن غەيرىھىننە دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار ئەمدى. مىن غەيرىھىننە دېگەن بار. يەنى ھۇننە لەھۇننە. ھۇننىنىڭكى زىمىرى بەزى رىۋايەتتە ھۇننە لەھۇم دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. بەزى رىۋايەتتە مۇشۇنداق بار ئەمدى. بىز مۇشۇنى ئېھرام مەنىچۇ ئېيتىمىز. بابۇ مىقاتى ئەھلىل مەدىنەتى ۋەلا يۇھىللۇ قەبلە زىل ھۇلەيپەتى. بۇ ئەھلى مەككىنى، ئەھلى مەدىنەنىڭكى مانا ئېھرام باغلانغان جاينى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ۋە ئېھرام باغلىمايدىلار ئۇلار زىل ھۇلەيپە دېگەن جاينىڭكى ئالدىدا ئېھرام باغلىغۇچى بولمايدۇ دەيدۇ. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مىقات دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئىككى دېدۇق. بىرسى مىقاتى ماكانى، يەنە بىرسى نېمە؟ مىقاتى زامانى. مىقاتى ماكانى دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماكان، جاي ئېتىبارى بىلەن ھەج ۋە ئۆمرە قىلماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى ھەرەمنىڭكى ئەتراپىدا كەلگەن بولسا، شۇ جايغا كىرىپ جەزمەن ئاشۇ يەردە شۇ قىلىش كېرەك. يەنە بىرسى مىقاتى زامانى. مىقاتى زامانى دېگەن، مانا بۇ زامان ئېتىبارى بىلەن، مانا زامان، يەنى ۋاقىتنىڭكى ئۆزى، ھەج قىلىدىغان ۋاقىتنىڭكى ئۆزى مۇئەييەن. ئۇ قاۋۇ، مانا زىلھىججە ئاينىڭكى 8-كۈندىن باشلاپ 14-كۈنگىچە بولغان ئارىلىقتا، مانا 5-6 كۈننىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەج قىلىش كېرەك. مانا بۇ مۇئەييەن، بۇنى قۇرئانى كەرىمدە ئاللا تەيىن قىلىپ بەرگەن ئىشچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى ئالدىدا قىلسا بۇ ئادەم، مەسىلەن، زىلھىججىنىڭكى 8-كۈنىنىڭكى ئالدىدا بۇلار ئېھرام باغلىۋېلىپ، ئارقىدىن نېمە قىلىپ، ئەرپاتقا چىقىپ، مىناغا چىقىپ بولمايدۇ. بولمايدۇ. جەزمەن ئۇنى ئۆتكۈزۈپ كەتسەچۇ بولمايدۇ. قانداقكى نامازنىڭ ۋاقتىنىڭ ئالدىدا ناماز كىرمەيتتى، ناماز ئوقۇسا بولمىغاندەك. ئەمدى مىقات ماكانى ئېتىبارى بار. مىقات ماكانى ئېتىبارىدا ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم ھەج ۋە ئۆمرە قىلماقچى بولغان بولسا، مىقاتقا كەلمەي تۇرۇپ بۇ ئادەمنىڭ ئۆزى ئېھرام باغلىسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ ئىمام بۇخارىي قاتارلىق بىر قانچە، يەنى ئالىملار باركەن، يەنى بىر قانچە، يەنى ئىمام مالىك دېگەنلىدەك بۇ ئاز. بۇ ئالىملارنىڭ دېيىشىچە، كۆز قارىشىچە، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ جاينىڭ ئۆزى مۇئەييەن ۋاقىت دەپ تەيىن قىلىپ بەرگەندىكىن، سىز ھەج ئۆمرە قىلماقچى بولسىڭىز، شۇ جاينىڭ ئۆزى كەلگەن ۋاقىت قىلىسىز. ئەمما ئۇنىڭكى ئالدىدا قىلسىڭىزچۇ، بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا بۇنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئىمام بۇخارىي دېگەندەك ئايرى پەرز قىلىپ بەردى دەپ، ھېلىقى مىقاتلارنى مۇئەييەن پەرز قىلىپ بەردى دېگەن گەپنىڭ ئۆزى مۇئەييەن ئۇ جاي قىلىپ بەرگەندىكىن، ئۇنىڭ سىرتقا ۋاقتىن بۇرۇن قىلىشقىچۇ بولمايدۇ دەپ قارايدۇ. ئەمما ئىمام مالىك، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىدىن باشقا، ئىمام شافىي، ئىمام ئەھمەد، ئىمام ئەزەم، ھەنىپىي مەزھەپتىكى كىشىلەرنىڭكى ئۆزى مىقاتقا كەلمەي تۇرۇپ، بۇ ئادەملەرنىڭكى ئۆزى ئېھرام باغلىسا بولىدۇ. ئۇ ئادەم مانا كەلمەي تۇرۇپ ئۆزىگە ئىشەنچى باركەن، كۈچلۈككەن، ئۇ چاغدا ئېھرام باغلاپ، ئېھرامنىڭ ئىچىدە خاتا ئىش قىلىشتىن، ئۇ چاغدا ئۆزى ئىشەنچ ساقلىنىشتىن ئۆزىنىڭ ئىشەنچى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىلسا بولىدۇ دەيدۇ. بۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ بۇلار؟ چۈنكى بۇلارنىڭكى دەلىلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۆرگەن ساھابىلىرىنىڭكى نېمىسى بار؟ رىۋايەتلەر بار. شۇ رىۋايەتكە ئاساسەن بىر قانچە ساھابىنىڭ ئۆزى مىقاتقا كەلمەي تۇرۇپ، ھەتتاكى شامدا تۇرۇپ، ھەتتاكى چىقىدىغان ئۆيىنىڭكى خۇراسان ۋە ھاكازا يەردە تۇرۇپ، ھەر كاتتا ساھابىلىرىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلغان؟ ئېھرامچۇ باغلىغان. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرگە كەلمەي تۇرۇپ، مىقاتقا كەلمەي تۇرۇپ، ئېھرام باغلىسا نېمە دەيدۇ بۇلار؟ دۇرۇس دەيدۇ. شۇڭا ھازىر، مەسىلەن، ئايروپىلاندا ماڭىمىز. ئايروپىلاندا مېڭىشتا ھەر دۆلەتلەرگە يەنە شۇنىڭكى ئاشۇ ئايرودروملارنىڭكى ئۆزىدە ئېھرام باغلايدىغان نېمىلىرى بار، يەرلىرى بار. شۇ يەردە ئېھرام باغلىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. لېكىن ئېھرامغا كىرگەننىڭ ئۆزى ئېھرام كىردى دېگەنلىك ئەمەس. ئېھرامغا كىرگەندىن كېيىن، يەنى ئەخلەتتىن كەلگەندىن كېيىن بۇ ئادەم نىيەت قىلىپ ئاندىن كېيىن لەببەيك دەيدۇ، شۇنىڭ بىلەن ئېھرامغا كىرگەن بولىدۇ. ۋە ئېھرام باغلىمايدۇ بۇ ئەھلى مەدىنە خەلقى زىل ھۇلەيپىنىڭكى ئالدىدا. يەنى زىل ھۇلەيپىگە كەلمەي تۇرۇپ ئېھرام باغلىۋالسا مەدىنەنىڭ ئۆزىدە بولمايدۇ دەيدۇ ئەمدى. مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا ئىمامۇل مۇھەددىسىن. بۇ مۇھەددىسلارنىڭ نېمىسى؟ بېشى. شۇنىڭدەك ئەينى زاماندا ئىمام بۇخارىي فەقىھ بىر ئادەم. ئۇنداق بولغاندىكىن فەقىھ ھەم مۇھەددىس بولغاندىكىن بۇ ئادەمنىڭمۇ ھەدىسىنى كەلتۈرۈشتە ئەڭ ئىشەنچلىك ئادەم بۇ. شۇنىڭ بىرلىكتە ھەدىستىن مەنى، مەزمۇن، ھۆكۈم ئېلىشتىمۇ بۇ ئادەمنىڭ ئىجتىھات قىلىش شۇ ھەققى بار. ئىجتىھات قىلالايدۇ، مۇجتەھىد بۇ ئادەم. شۇ بۇ ئادەمنىڭكى ئايرىم كۆز قارىشىچۇ بار. بۇ كۆز قاراش بولغاندىكىن بۇ ئۆزىنىڭ نېمىسى ئۇ كۆز قارىشى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەھلى مەدىنىنىڭكى ئەھلى ئېھرام باغلايدۇ. ئەھلى مەدىنە زىل ھۇلەيپىدىن. ئەھلى شام جۆھبىدىن. ئەھلى نەجد قەرنىدىن ئېھرامچۇ باغلايدۇ. دەپ، مانا مۇشەنىڭكى ئۆزىنى مۇئەييەن بەكىتىپ بەردى. دېدى. مۇئەييەن قىلىپ بەكىتىپ بەرگەندىن كېيىن، مانا مۇئەييەن بىر قىلىپ ئاشەدە قىلىش كېرەك. يەنى مەدىنە خەلقى زۇل ھۇلەيپىدە قىلىش كېرەك. ئۇنىڭكى ئالدىدا قىلسا بولمايدۇ دەپ چۈشەندى ئىمام بۇخارىي. ئەمدى قالغانلىرىمىزچۇ؟ مانا مۇشەدە قىلىدۇ دېگەنلىرىنىڭكى ئۆزىدىن، مانا ئەھلى مەدىنە زۇل ھۇلەيپىدە قىلىدۇ دېگەننىڭ ئۆزى ئۇنىڭكى ئالدىدا قىلسا بولمايدۇ دېگەن گەپ يوق. بۇنى ئاندىكى ساھابىلەرنىڭكى ئۆزى، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كۆرۈپ، ۋەھىينى چۈشىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرۈپ، سۆزىنى ئاڭلاپ، ئەمەلىيىتىگە قاراپ، مانا بۇ ساھابىنىڭ ئۆزى سۈننەتنى، دىننى چۈشىنىشتە بۇ پەۋقۇلئاددە يۇقىرى بۇلار. ئۇنداق بولغاندىكىن بىر قانچە ساھابىنىڭ ئۆزى، مانا بىر قانچە ساھابىنىڭ ئۆزى نېمە قىلغان؟ ئاشتاقچۇ ئېھرامچۇ باغلىغان. باغلىغان بولغاندىكىن بىز مۇشتاقچۇ دەپچۇ چۈشىنىمىز دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇللا ئىبنى، دېدى ئابدۇللا. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ۋە يەتتى ماڭا، شۇ يەتتىكى جەزمەن مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ۋە ئېھرام باغلايدۇ يەمەن خەلقى يەلەملەم دېگەن جايدىن. دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ تەرەپتىن، ھەر تەرەپتىن كەلگەن ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئەييەن ئېھرام باغلايدىغان جاي قىلىپ تەيىن قىلىپ بەرگەندىن كېيىن ئۇنىڭكى ئالدىدا قىلىشقا بولمايدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. ما ھەدىس شۇنداق چۈشەندى. ئەمما قالغان ئالىملىرىمىزچۇ ھەدىس زاھىرى بۇ. لېكىن ما ھەدىسنىڭكى مەزمۇنى چۈشىنىشتە بۇ ساھابىلەرنىڭكى ھەممىسى بۇ ھەدىسنى ئوقۇدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ يەردە قىلىدۇ دېگەنلىكتىن ئۇندىن بۇرۇن قىلىدۇ، قىلسا بولمايدۇ دېگەن گەپ يوق. ئۇنداق بولغاندىكىن قالغان ساھابىلەرنىڭ ئۆزى مىقاتقا كەلمەي تۇرۇپ ئېھرام باغلىغاننىڭ ئۆزى بۇنداق نېمە قىلغان، بۇنى كەلمەي تۇرۇپ قىلغان. ئۇنداق بولغاندا بۇلار بۇ ھەدىسنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەكەلگەن ئىسلام دىنىنى چۈشىنىشتە بۇ پەۋقۇلئاددە نېمە ئۇلار؟ مانا يۇقىرى. ئۇنداق بولغاندىكىن بۇنى شۇ ئاشتاققا بىز نېمە دەيمىز ئۇنىڭغا؟ بىز مانداق چۈشىنىمىز. يەنى بۇنداق قىلسا بولمايدۇ دېگەن گەپ يوق. ئەمما شۇ يەردىن ئۆتمەسلىك كېرەك دېگەن نېمە ئۇ گەپ دەيمىز ئەمدى. بابۇ مۇھەللى ئەھلى شامى. بۇ شام خەلقىنىڭكى ئېھرام باغلايدىغان جاينى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. دېدى ئىمام بۇخارىي، ئەمدى ئېھرام باغلايدىغان جاينىڭكى، مانا مىقات زامانى بولغاندا ئۇنىڭ بۇرۇنقىسى بولمايدۇ. ماكانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ بۇرۇن مىقات كەلمەي تۇرۇپ قىلسىما، ئېھرام باغلىسىمۇ نېمە ئۇ؟ دۇرۇس بولىدۇ دەيمىز. بۇ شام خەلقىنىڭكى ئېھرام باغلايدىغان جاينى بايان قىلىشنىڭ بابىدۇر. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە ھەمماد، ھەمماد بولسا ئەمر ئىبن دىناردىن، ئەمر ئىبن دىنار بولسا تاۋۇستىن، تاۋۇس ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، مانا مۇئەييەن ۋاقىتقا مۇئەييەن ماكان قىلىپ بەكىتىپ بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنە خەلقى ئۈچۈن زىل ھۇلەيپە دېگەن جاينى ۋە شام خەلقى ئۈچۈن جۆھپە دېگەن جاينى ۋە نەھلە نەجد خەلقى ئۈچۈن قەرنىل مەنازىل دەيدىغانچۇ جاينى ۋە يەلەملەم خەلقى ئۈچۈن، يەمەن خەلقى ئۈچۈن يەلەملەم دېگەن جاينى نېمە قىلىپ بەردى؟ مانا مىقات قىلىپچۇ، ئېھرام ۋە ھەجگە ۋە ئۆمرىگە ئېھرام باغلىغان جاينى، ئېھرام باغلىماقچى بولسا، مۇشۇ يەردىچۇ قىلىڭلار دەپچۇ بەكىتىپ بەردى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، شام تەرەپتىن كەلگەن خەلقىنىڭكى، مانا بۇ ئېھرام باغلىغان جاينىڭكى ئىسمى نېمە ئىكەن؟ جۆھپە ئىكەن. يەنى ھازىر نېمە ئۇ؟ نابىغ. زابىغمۇ نابىغ؟ ئىشتە دەيدۇ. ئۇ، ئانداق بولغاندىن كېيىن ئۇ جايلار. يەنى ئاشۇ مىقاتنىڭكى، ئاشۇ يەردە نېمە؟ زۇلۇلايپە، جۆھپە، قەرن مانازىل، مانا يەلەملەم دېگەن مانا مۇشۇ جايلار ئۇ ئادەملەر ئۈچۈندۇر. يەنى ئاشۇ كىم ئۈچۈن؟ ئاشۇ مىقاتتىن ئاشۇ ئاۋۇ تەرىپىدە ئۆتكەن كىشىلەر ئۈچۈن. لەھۇننە دەپ كەلدى. لەھۇننە دېگەننىڭ ئۆزىدە مەن ئاشۇ زىكىر قىلغان جاي، ئۇ جايدىن ئۆتكەن، ئۇ جايدىكى كىشىلەر ئۈچۈندۇر. يەنى ئەھلى مۇنداق تەپسىر قىلىمىز. ۋە يەنە ئانداق بىر كىشىكى كەلدى، ئۇ كىشى ئۇلارغا كەلدى، ئۇلارنىڭكى ئەھلىنىڭكى غەيرىدىن. يەنى ئاش جايى ئېھرام باغلايدىغان مۇئەييەن قىلىپ بەرگەن جاينىڭ غەيرىدىن ئۇلارغا بىر نەچچە ئادەملەر ئۆتۈپتۇ. مانا شۇ يەردىن نېمە قىلىدۇ؟ ئېھرام باغلاپچۇ ئۆتىدۇ دەيدۇ. مانا ئۇ كىشى نېمە دېدى؟ ئانداق بىر كىشىدىكى بىرتى ئۇ ئادەم ھەج ۋە ئۆمرىنى ئىرادە قىلدى. بۇ يۇقىرىدا ھەم ئۆتتى مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنى ھەم نېمە قىلدۇق. ئانداق بولغاندىن كېيىن پەس بىر كىشىكى بولغان بولسا، ئۇ كىشى شۇ مۇئەييەن ئېھرام باغلايدىغان جاينىڭكى ئۆزىنىڭكى دۇنى بولۇپ كەپتۇ. دۇنى دېگەن گەپ شۇ ھەرەمگە دۇنى دېگەن يېقىن دېگەن گەپ ئەسلىدە. نەزىدە دېگەن گەپ ھەم كېلىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ جايدا سەل يېقىنراق بىر جاي، يەنى ھەرەمگە يېقىن بىر جايدا بولۇپ كەپتۇ. يەنى ھەرەم بىلەن ھىلنىڭ ئوتتۇرىسى، ئوتتۇرىسى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئېھرام باغلىغان جايى ئۇ ئادەمنىڭكى ئائىلىسىدۇر. يەنى ئۆيىدۇر، ئەھلىدۇر. شۇ يەردە قىلىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ھەتتاكى ئېھرام باغلايدۇ ئەھلى مەككە. مانا ھەتتاكى ئەھلى مەككە ئېھرام باغلايدۇ، ئۇ ئەھلى مەككە شۇ مەككىنىڭكى ئۆزىدىنچۇ باغلايدۇ ئېھرامنى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. بابۇ مۇھەللى ئەھلى نەجدىن. بۇ نەجد خەلقىنىڭكى ئېھرام باغلايدىغان جاينى بايان قىلىشنىڭچۇ بابىدۇر دەيدۇ. يەنى نەجدتىن، يەنى شەرق تەرەپتىن، شەرق جەنۇبىي مۇشۇ تەرەپتىن كەلگەن ئادەملەر مانا ئېھرام، ھەج يا ئۆمرە قىلماقچى نەدە ئېھرام باغلايدۇ؟ يەنى بۇ. مۇشۇ تايىپ دېگەنلىدەك مۇشۇ تەرەپتىن دېگەن گەپ. ئەمدى زاتى ئىرق دېگەن، زاتى ئىرقىغا شۇ نېمە ئىراق تەرەپتىن كەلگەن بولىدۇ، بەش دانە جاي بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەلى، دېدى ئەلى، ھەدىس بايان بىزگە سۇپيان، سۇپيان، سۇپيان. مانا ياد ئېلىۋالدۇق بىز شۇ ھەدىسنى، سۇپيان دەيدىكى، ئەسلەپ ساقلىۋالدۇق ئۇ ھەدىسنى زۆھرىدىن. زۆھرى بولسا سالىمدىن، سالىم ئىبن ئابدۇللادىن. سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان. نېمە دېگەن؟ ۋاقىت مانا تەيىن قىلىپ بەرگەن، تەيىن قىلىپ بەرگەن مۇئەييەن جاي قىلىپ ئەكېتىپ بەردى. ئېھرام ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق قىلىپ بەردى دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ مانا دېدى. ئەمدى بۇ يەردە ما گەپنى ھەدىسنىڭكى مەتنىنى دېمىدى. ھەدىسنىڭ مەتنى تۆۋەندە دەيدۇ. بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ يەردە ئىككى رىۋايەتنى قىلىشى، ھەر ئىككى رىۋايەت بىر-بىرسىگە راۋىيلىكچە ئوخشىمايدۇ. مانا يۇقىرىقىدا ئەلى دېدى. ما كېيىنكى ئىمام بۇخارىينىڭكى شەيخ ئۇستازى كىمكەن؟ ئەھمەدكەن. ئەھمەد ئىبنى ۋەھەبتىن، يۇقىرىدا ئەلى سۇپياندىن رىۋايەت قىپتۇ. شۇڭا مانا ئىككى سەنەدنى، ما تۆۋەنكى ھەدىسنى كەلتۈرگەن راۋىيلار ئىككى تەرەپتىن شۇ نېمە قىلغان، ئوخشىمىغان شەكىلدە مۇشۇنداق رىۋايەت قىلغان دېمەكچى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەھمەد، دېدى ئەھمەد. ھەدىس پەيغەمبىرىمىزگە ئىبن ۋەھب، دېدى ئىبن ۋەھب. خەۋەر بەردى ماڭا يۇنۇس، يۇنۇس ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىم ئىبن ئابدۇللادىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەھلى مەدىنىنىڭكى ئېھرام باغلانغان جايى زۇل ھۇلەيپىدۇر. ئەھلى شامنىڭكى ئېھرام باغلانغان جايى مەھيەدۇر. مەھيە دېگەن نېمە دېگەن گەپ؟ جۆھپە دېگەن جاينىڭ ئۆزىچۇ شۇ. ئۇنىڭ ئىككى ئىسمى باركەن. بىرسى جۆھپە، يەنە بىرسى نېمە؟ مۇھەييە. ئەھلى نەجدنىڭكى مانا ئېھرام باغلانغان جايى نېمىدۇر؟ قەرنىدۇر. قەرنى مەنازىل بۇدۇر. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىلەر ئۇلار، شۇنىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى. ۋەلىكىن دەيدۇ، مەن ئۇنى ئاڭلىمىدىم. مەن ئاڭلىمىدىم. قالغان ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن دەيدۇ. نېمە دېگەن؟ ۋە ئەھلى يەمەننىڭكى ئېھرام باغلايدىغان جايى يەلەملەمدۇر دېگەن بۇنى. مەن ئاڭلىمىدىم. قالغان ساھابىلەر مۇشۇنداق ئاڭلىدى. دەيدۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنداق بولغاندىكىن ئەھلى نەجدنىڭكى، يەنى نەجد تەرەپتىن كەلگەن خەلقنىڭكى ئۆزى مانا نەدىن ئېھرام باغلايدىكەن؟ بۇ كىشىلەرنىڭكى ئۆزى مانا بۇ قەرن مەنازىلدىن شۇ باغلايدىكەن. بابۇ مۇھەللى مەن كانە دۇنەل مەۋاقىتى. مانا بۇ بىر كىشىنىڭكى ئېھرام باغلايدىغان جايىكى بايان قىلىشنىڭ بابىدۇركى، بولدى ئۇ كىشى مىقاتلارنىڭكى تۆۋىنىدە بولدى. يەنى مىقاتلارنىڭ ھەرەمگە يېقىن تەرەپتە شۇ نېمە قىلدى ئۇلار؟ بولغان بولدى. يەنى ھەرەم بىلەن، مانا ھەرەم بىلەن مىقاتنىڭكى ئوتتۇرىسىدا بولغان بولسا، مانا بۇ ئادەملەر نەدە ئېھرام باغلايدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپتۇ بىزلەرگە قۇتەيبە. دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلسا ھەمماد، ھەمماد بولسا ئەمردىن، ئەمر بولسا تاۋۇستىن، تاۋۇس ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مىقات قىلىپ بەكىتىپ بەردى ئەھلى مەدىنە ئۈچۈن زۇلھۇلەيپىنى، ئەھلى شام ئۈچۈن جۆھپىنى، ئەھلى يەمەن ئۈچۈن يەلەملەمنى، ئەھلى نەجد ئۈچۈن قەرننى. ئۇنداق بولغاندىكىن بۇ جايلارنىڭ ئۆزى ئۇلار ئۈچۈندۇر. لەھۇننە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ئەر كىشىلەرگە يانىدۇ. بۇ يەردە بار زاھىر. لېكىن بۇ جايلارنىڭ ئۆزى ئۇ جايدا ياشاۋاتقان كىشىلەر، ياشاۋاتقان ئەھلى ئۈچۈندۇر دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى تەقدىرچۇ قىلىمىز. ۋە يەنە ئاندا بىر كىشىكى كەلدى، ئۇ كىشى ئۇلارغا، يەنى ئاشۇ يەردە ياشاۋاتقان، مىقاتنىڭ ئۇ تەرەپتە ياشاۋاتقان كىشىلەرگە، ئۇ جايدا ياشاۋاتقان كىشىلەرنىڭ غەيرىدىن، يەنى مەدىنىدە ياشىمىغان ياكى شامدا ياشىمىغان ياكى بولمايدۇ يەمەندە ياشىمىغان ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزى بولغان بولسا، شۇ تەرەپتىن يەمەن بىلەن مۇنداق ياكى شام بىلەن مۇنداق ياكى مانا نېمە بىلەن، يەلەملەم بىلەن مۇنداق، ماۋۇ شەرق نەجد تەرەپتىن مۇنداق، مەسىلەن، ھىندىستان ماۋۇ تەرەپتىن مۇنداق كەلگەن بولسا، ئاشۇ يەرگە كېلىپ نېمە قىلىدۇ؟ ئېھرام باغلايدۇ، دېدى. يەنە ئۇ كىشى ئاندا بىر كىشىگە بېرىپتۇ، ئۇ ھەجنى ۋە ئۆمرىنى ئىرادە قىلدى. پەس ئاندا ئۇنىڭدىكى بىر كىشى كېلىپ بولسا، ئۇ كىشى ئۇلارنىڭكى، ئۇ مىقاتلارنىڭكى تۆۋىنىدە بوپتۇ. يەنى مىقاتتا ھىلنىڭكى ئوتتۇرىسىچۇ بولغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئەھلىدىن ئېھرام باغلايدۇ. يەنى ياشاۋاتقان ئۆيىدىن، ياشاۋاتقان جايىنىڭ ئۆزىدىن ئېھرام باغلاپلا كەلسىچۇ نېمە قىلىدۇ بۇ؟ مانا بولىدۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. ھەتتاكى ئەھلى مەككە ئېھرام باغلايدۇ، ئەھلى مەككە شۇ جاينىڭ ئۆزىدىن نېمە قىلىدۇ؟ ئېھرامچۇ باغلايدۇ. ئەمدى بۇ ئەھلى مەككىنىڭكى ئۆزى ھەجنى نېمە قىلماقچى بولغان بولسا، ھەج قىلىمەن دېگەن بولسا شۇنداق قىلىدۇ. ئەمما ئۆمرە قىلغان بولسا، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى بولغان بولسا، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، يەنى، ئائىشە رەزىياللاھۇ تائالا ھەدىسىگە ئاساسەن، بۇ ئادەملەر ياشاۋاتقان جايىنىڭ ئۆزىدىن چىقماي، ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى سىرتقا چىقىپ، مىقاتقا بارمىسىمۇ بولىدۇ. شۇ يەردىچۇ قىلىدۇ. لېكىن ما ھەدىسنىڭ ئۆزى بۇ ئام بولسىمۇ، ھەدىسنىڭكى سەۋەبىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ خاس بولغان بولىدۇ. كىمگە؟ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە ياشاۋاتقان كىشىلەرگە. كىشىلەرگىچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، ھەرەمنىڭ ئىچىدە ياشاۋاتقان كىشىلەرمۇ، يەنى ئاشۇ يەردە ئېھرام باغلىساق ئۆمرىگە بولىدىكەن دېگەن گەپ يوق. ھەجگە بولىدۇ، ئەمما ئۆمرىگىچۇ بولمايدۇ. ئۆمرە قىلغان ئادەم، مانا شۇ ھەرەمنىڭكى ئاشۇ ھۇدۇدى بار، مانا تۆت ئەتراپىدا قىلىپ بەرگەن شۇ سېسىقنىڭكى سىرتىغا چىقىپ، مىقاتقا بېرىشنىڭ ھاجىتى يوق. ئەگەر مىقاتقا بېرىپ قىلىمەن دېسە، تېخىمۇ ياخشى. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، مانا ئۇ مىقاتقا بارمايلا ئېھرام باغلىسىچۇ بولىدۇ دەيمىز. بابۇ مۇھەللى ئەھلىل يەمەنى. بۇ يەمەن خەلقىنىڭكى ئېھرام باغلايدىغان جاينى بايان قىلىشنىڭكى بابىدۇر. بۇ يەردە ئىمام بۇخارىي ھەر بىر مىقات، يەنى ھەر بىر جايدا ئۆتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرىكىتىپ بەرگەن ھەر بىر كىشىنىڭ ئۈستىدە بىردىن-بىردىن توختىلىۋاتىدۇ. بۇ جاينىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سۆزى ۋە ئۆزىنىڭكى قىلىقى، يەنى ئاشۇ قىلىق قاۋۇن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەتنىڭكى 10-يىلى مەدىنەمدىن زۇل ھۇلەيپىگە كېلىپ ئېھرام باغلاپ مۇشۇنداق ماڭغان. ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەردى؟ كۆرسىتىپ بەردى. مۇنداق بولغاندىكىن بۇ ئايرىم بىر ئىش بولغاندىكىن شۇ ئىمام بۇخارىي ھەر بىر مۇھىم ئىبادەتنىڭ ئۆزىنى ئايرىم-ئايرىم بىر باب قىلىپچۇ دەۋاتىدۇ. بولمىسا بۇ ھەدىس تەكرار قىلغاندەك بولىدۇ ئەمدى. بىر ھەدىس كەلسە ھەممە جاي شۇ دېگەن بولىدۇ. لېكىن بۇ مىقات ئېتىبارىدا ئوخشىمىغان جاي بولغاندىكىن ھەر بىرسىگە ئايرىم-ئايرىم مانا باب قويۇپ مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇئەللا ئىبن ئەسەد. دېدى مۇئەللا، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋەھەيب. ۋەھەيب بولسا ئابدۇللا ئىبن تاۋۇستىن. ئابدۇللا ئىبن تاۋۇس بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. ئاتىسى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مىقات قىلىپ بەرىكىتىپ بەردى ئەھلى مەدىنە ئۈچۈن زۇل ھۇلەيپە دېگەن جاينى، ئەھلى شام ئۈچۈن جۆھفە دېگەن جاينى، ئەھلى نەجد ئۈچۈن قەرەنىل مەنازىل دېگەن جاينى، ئەھلى يەمەن ئۈچۈن يەلەملەم دېگەن جاينى. مانا بۇ جاينىڭ ئۆزى شۇ شەھەردە ياشاۋاتقان كىشىلەر ئۈچۈندۇر. ۋە ھەر قانداق بىر كەلگۈچى ئۈچۈنكى كەلدى ئۇ كىشى، ئۇلارغا كەلدى. يەنى ئاشۇ، شۇ شەھەردە، مەسىلەن، مەدىنەمدە، شامدا ياشاۋاتقان كىشىلەرنىڭ ئۈستىگە كەلدى، ئۇلارنىڭكى غەيرىدىن. يەنى ئۇلاردىن باشقا شۇ تەرەپتىن كېپتۇ. مەسىلەن، شامدىن كەلگەن كىشى مىسىر ياكى تۈركىيە، مانا بۇ، شەرق تەرەپتە، مەسىلەن، نېمىدىن، نەجد تەرەپ ياشىمىغان، ئۇنىڭكى نېرىسى ياشاۋاتقان، مەسىلەن، بىز، پاكىستان، ھىندىستان. شۇنداق يەمەن. يەمەن تەرەپتىن كەلگەنلەر، يەمەن تەرەپتىكى ئۇ تەرىپىدە، مەسىلەن، مالايشىيا، ھىندونېزىيە، ما تەرەپتىن كەلگەن بولسا، ئاشۇ يەردە چۈ نېمە قىلىدۇ؟ ئېھرامچۇ باغلايدۇ دەيدۇ. ئۇ كىشى ئانداق بىر كىشىدىكى ھەج ۋە ئۆمرىنى نېمە قىلغان؟ ئىرادىچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن بىر كىشىكى بولغان بولسا، ئۇ كىشى شۇ جاينىڭكى تۆۋىنىدە، بولغان بولسا، پەس ئۇ كىشىنىڭكى ئېھرام باغلىغان جايى ئانداق بىر جايدۇركى، پەيدا قىلدى ئۇ ئادەم ئېھرام باغلاشنى. ئېھرام باغلاشنى پەيدا قىلىپ، مەن ئۆمرە قىلاي، ھەج قىلاي دېگەن شۇ يەردىلا شۇ قىلىدۇ، شۇ يىلنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھەج قىلماقچى بولغان بولسا. ھەرەمنىڭ ئىچىدە ياشاۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى ھەج قىلغان بولسا شۇ يەردە قىلىدۇ. ئەمما ئۆمرىنىڭكى ئۆزىدە نېمىگە چىقىدۇ دەيمىز؟ مانا ھەرەمنىڭ سىرتىغا ھىللىگىچۇ چىقىدۇ دەيمىز. يەنى ھازىرقى تەنئىم. ئەگەر تەنئىمگە چىقىش شەرت ئەمەس. مەسىلەن، ئەرپات تەرەپتىكى، ھەرەمنىڭ ھۇدۇدىغا ئۇ يەرگە چىقسىمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، شەرق تەرەپتىكى، شەرق، نېمە تەرەپ، ھەممە ئەتراپىدا شۇنداق چېگرا بار. ھەتتاكى ئەھلى مەككە، مەككىدە نېمە قىلىدۇ؟ ئېھرامچۇ باغلايدۇ دەيدۇ. ئەمدى مۇشۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس نېمىسى قۇرئان دەۋاتقانلار بۇ ھەجنى قانداق قىلىدۇ؟ بۇنى ئويلاپ بېقىش كېرەك. بۇ گەپنى نېمىشقا دەيمىز؟ چۈنكى ئىسلام دىنىمىزغا بولغان دۈشمەنلىك ھەر خىل تەرەپتىنچۇ بوۋاتىدۇ. چۈنكى دۇنيا ھەر تەرەپتىن نېمە قىلىپ كەتتى ھازىر؟ ئېچىلىپ كەتتى. خىرىستىيان، يەھۇدىي، بۇددىست، ئاتېئىست دەيدىغان ھەر خىل مانا ئەقىدىدىكى، پىكىردىكى، چۈشەنچىدىكى كىشىلەرنىڭكى كىتابلىرى، ئۇنىڭ گەپلىرى، مانا دىنغا دۈشمەن قىلىۋاتقان دىننىڭ سىياقىغا كىرىۋاتقان مۇستەشرىقتىن ئىبارەت بولغان بۇ كىشىلەرنىڭكى ھەر خىل گەپلىرى ھازىر ئوپئوچۇق بولۇپ كەتتى. بۇنىڭغا قاراپ بىسمىللا، ئەلھەمدۇلىللا دېسە، شۇنىڭ بىلەن بۇ مۇسۇلمان ئوخشايدۇ دەپ، ئۇنىڭكى كىم ئىكەنلىكىنى ئۇقماستىنلا، شۇنىڭغا قاراپ دىننىڭ ئۆزى شۇ ئادەملەردىن يۇتۇبە ياكى ئىنتېرنېت ۋە ھاكازا ئېقىۋاتقان گەپلەرنىڭكى ئۆزىدىن يا كىتابلارنىڭ ئۆزىدىن ئۆگىنىۋاتقان ئادەملەر بار. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئىسلام دۈشمەنلىرى؟ ئىسلامغا دۈشمەنلىك قىلىش ئۈچۈن. چۈنكى بۇ ھەسەت. قاراپ باقسا، ئىسلام دىن 1400 يىلدىن ياقى ھېچقانداق ئۆزگەرمەي، ئۆزى مۇشتاق زېمىنلىرىنى مۇستەملىكە قىلىپ، ئۆلتۈرۈپ، مۇشتاق قىلىپ تۇرسىمۇ، يەنە نەچچە مىليونلىغان ئىنساننىڭ ئۆزى مەن دىنىمنى ئالىي قىلىمەن دەپ، مۇشۇنداق ھەر خىل جاپا مۇشەققەتكە، ئۆلۈمدىن قورقماي كېتىپ قالغاندىكىن، جەزمەن بۇنىڭكى ئۆزى غەلىبە قىلىپ كېتىدىكەن، دەپ، مانا ھەر خىل چۈشەنچىدە بۇنداق مۇستەشرىقتىن ئىبارەت بولغان، ئۆزى شۇ يەرلىك، ئەمما مەن ئىسلام دۇنياسىنى نېمىسى تەتقىق قىلىمەن دەپ، بىسمىللا دەپ قويسا، شۇنىڭ بىلەن ئاندىكى دىنغا ھەر تەرەپتىن دۈشمەنلىك قىلىپ، مانا بۇنى قانداق بىۋاسىتە قۇرئانغا قىلالماي، ھەدىسكە قىلىپ، يەنە ئىسلام دىنىمىز شوئار بولغان ئەھلى ئىلىمگە قىلىپ، يەنە پىقھىي كىتابلارغا قىلىپ، يەنە ئەرەبلەرنى سەت كۆرسىتىپ، مۇشتاق قىلىش ئارقىلىق، ئاندىكى بۇ گەپنى ئاڭلاپ، بۇ ھېلىقى كىشىلىرىمىز شۇنىڭدا دىن مۇشۇ ئوخشايدۇ دەپچۇ قالىدۇ. ئۇنىڭ چۈشەنچىسىدە نېمە دەيدۇ، شۇنداق ھەر خىل ياۋىداق گەپنى قىلىپ، مەسىلەن، يەھۇدىي خىرىستىيانلارنىڭكى دىنى، شۇنىڭكى پەيغەمبەرنىڭكى زامانىدا ئۇلارنىڭكى كىتىبىچۇ مەلۇم مۇددەت ساقلىنىپ قالغان. ئۇنىڭدىكى قانداق بولغان تەۋراتلارنىڭكى ئۆزى مۇسا ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مانا نېمە قىلغان؟ مەلۇم مۇددەت بۇ نېمە قىلىپ كەتكەن؟ ئۇ ساقلىنىپ قالغان. ساقلانغاندىن كېيىن بۇ يەھۇدىيلار بىر قانچە قېتىم دۈشمەنلەرنىڭكى مانا ھۇجۇمىغا ئۇچراپ، بۇ يەھۇدىينىڭ كىتابى بولغان تەۋرات ئەمەلدە يوقاپ كەتكەن، كۆيدۈرۈپ. يوقاپ كەتكەن. شۇڭا كېيىن ئاندىكى يەھۇدىيلار، ئاندىكى تەۋرات مۇشۇ تەرەپ، ئۆزى تەرەپتىن مانا، 5000 يىل، نەچچە يىلدىن كېيىن ئاندىكى تەۋراتلار يېزىپ، ئۇنىڭدىكى تەلمۇد دەپ، ئۇنىڭدىن كېيىن ھەر خىل نەرسە چىقىپ، بىزنىكى مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋرات مۇشۇ دەپ قالغان. شۇنىڭدەك ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن ئىنجىل شۇنداق بولغان. ئىسا ئەلەيھىسسالامنى مانا چۈشكەن ئىنجىلنىڭكى ئۆزى، ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن ۋاقتى ئۆزىدە بۇ شۈبھەتتىمتى. لېكىن ئىسا ئەلەيھىسسالام دۈشمەنلىك قىلىپ، ئاللا تائالا ئاسمانغا ئېلىپ چىقىپ كەتكەندىن كېيىن، ھاۋارىيلارنى تۇتۇپ توقاي قىلىپ، ھېچقانداق يەردە بۇ، مۇشۇ پەلەستىن ئەتراپىدا ياشاتقىلى قويماي، سۈرگۈن قىلىپ، ھەممىنى قالغان ۋاقتىنى شۇنداق كۆيدۈرۈۋاتقان. شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ يەردە ئاندىن باشقىلار چىقىپ، خىرىستىيانلارغا دۈشمەنلىك قىلغان، مەسىلەن، قۇستانتىن دەيدۇ. شۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىكى، يەنە بىر نېمە بار. بۇ ئادەمنىڭ ئۆزى، مەن تەۋرات دېگەن مۇشۇ دەپ، ئىسا ئەلەيھىسسالام ئاسمانغا چىقىپ، بىر قانچە يىلدىن كېيىن، 170 نەچچە يۈز يىلدىن كېيىن، ئاندىكى ئىنجىللارنى يېزىشقا باشلىغان. ئىنجىللارنى يېزىشقا باشلىغان ھەر ھەتتاكى بۇ ئىنجىلنىڭكى تۈرى 70 دانىدىن، ھەتتاكى ئۇنىڭدىن 100 دانە جىق ئېشىپ كەتكەن. ئېشىپ كەتكەندىن كېيىن شۇڭا بۇ يەردە قانداق قىلدى ئۇلار؟ خىرىستىيان دۇنياسىدىكى قۇستانتىننىڭكى زامانى كەلگەن ۋاقتىدا پۈتۈن مۇشۇ پوپلارنى يىغىش ئارقىلىق، مانا بۇ يەردە قالغان ئاش تەۋرات ئىنجىللارنىڭ ھەممىنى كۆيدۈرۈپ، بۇ يەردە تۆت دانە ئىنجىلنى شۇ قىلىپ قويغان. بۇنىڭكى دىنى مانا ئاش كىتابى ئۆزگەرگەنلىكى ئۆزگىرىپ كەتكەن. بىزنىڭكى ھازىرقى مانا ئۇيغۇر مۇسۇلمانلىرى بۇ تارىخنى يەنى ئوقۇپ ھەم خىرىستىيانلار شۇنداق دەپ بەرگەندىن كېيىن، ھە، بىزنىڭكى دىنىمىزمۇ قۇرئان ساقلىنىپ قالغان، ئەمما ئۇنى شەرھلەپ بەرگەن ھەدىس. ئۇنىڭدىن كېيىنكى فىقھىي ئالىملار مۇشۇنداق قىلدى، بۇلار ئۆزگىرىپ دىننى مۇشۇنداق قىلىۋاتتى دەيدىغان مۇشۇنداق ئازغۇنچۇ پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. خوش، ئۇنداق بولسا، ھەج قىلماقچى بولسا سىز قانداق قىلىسىز؟ ئۇنىڭدىن باشقا نامازنى قانداق ئوقۇيسىز؟ زاكاتنى قانداق بېرىسىز؟ زاكات مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئالدىدا ئوقۇدۇق. زاكاتنىڭكى، زاكات بېرىڭلار، يەردىن چىققان نەرسىدىن، ئالتۇن، كۈمۈشتىن دېگەن ئايەت بار. ئەمما بۇ زاكاتنى، مەسىلەن، 200 دىرھەمگە بولغان ۋاقتىدا 20 مىسقال ئالتۇنغا، 84 گرام ئالتۇنغا يەتكەن ۋاقىت مانداق بېرىسىز، مانا مانداق دېگەن يوق. بۇنىڭكى تەپسىلىي ئەھۋالنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ئۇندا ئۇ زاكاتنى قانداق بېرىدۇ؟ خوش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى، مانا بۇ مەزمۇن جىق توختالدۇق. چۈنكى بۇ ئېقىۋاتقان بولغاندىكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى ۋەھىي. قۇرئانى كەرىم قانداق ساقلىغان بولسا، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىنىمۇ، مانا ھەدىسىنى مۇشتاقچۇ ساقلىغان. مانا بۇنىڭدا نېمە بار؟ ئايەت بار. وإن له لحافظون. ۋەھىي دېگەن ئىككى، بىزنىڭ چۈشەنچىمىز. ۋەھىي مەتلۇ قۇرئانى كەرىم. ۋەھىي غەيرىي مەتلۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاغزىدىن چىققان بۇنىڭكى مەنىسى ئاللا تائالا تەرەپتىن كەلدى دەيمىز. ئۇنىڭكى لەپزىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن چىقتى دەيمىز. بۇ غەيرىي مەتلۇب. ئۇنداق بولغاندىكىن بۇ بىز قۇرئاننى چۈشۈردۇق، قۇرئاننى مۇھاپىزەت قىلىمىز دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزى ۋە سۈننىتى، ئەمەلىيىتى، ئۇ نېمە؟ ۋەھىي. ۋەھىي بولغاندىكىن ۋەھىينى ئاللا تائالا نېمە قىلغان؟ ساقلىغان. ساقلاپ قانداق قىلغان؟ ئەنە ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئۇنىڭدىن باشقا ئىمام تۇرمۇزى، نەسەئىدەك 20 نەچچە مانا مۇھەددىس ئالىملار چىقىپ، مانا شۇ كىتابلىرىنى ئىمام مالىك، ئىمام ئەھمەدتەك ھەر كاتتا ئالىملار چىقىپ، مانا ھەدىسنىڭكى ئۆزىنى بۇ بايان قىلىپ يېزىشتا ھېچقانداق ۋاقىتتا ئۇمەۋىيە ۋە ئەبباسىيە خەلىپىلىكىنىڭكى ھېچقانداق ھاكىمىيەتكە ئۇچرىمىغان، ئۇ سىياسىي بىر چۈشەنچە پىكرى يوق ئاشۇ ئادەملەرنى تاللاپ، ئاندىن كېيىن راۋى دېگەن شۇ. شۇنى يېزىپ، ئاندىن كېيىن بىزگە مۇشۇ كىتابلارنى شۇ قالدۇرغان. بۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولمىغان، بۇ يا ئۆزگەرمىگەن. توغرا، ئۇنىڭ ئىچىدە مەۋزۇ ھەدىس بار، زەئىپ بار. بۇنى ئاللىماقاچان مۇھەددىس ئالىملار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى بايان قىلىپ بولدى. بىزدىكى ئەمەل قىلىدىغان ئەمەلىيىتىمىز زەئىپ ھەدىس ئەمەس. بىز ئوقۇۋاتقان ھەدىسنىڭ ھەممىسى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسكە قاراپ باقايلى. ھەدىسكە ئەمەل قىلساق بىزنىڭكى نەرىمىزگە زىيان يەتتى؟ بىزنىڭكى قايسى تەرەققىياتىمىزغا، قايسى ئىشلىرىمىزغا، قايسى بىر قىلماقچى بولغان مۇشۇ مۇستەقىللىق ۋە ھاكازا دېگەن ئىشقا توسقۇنلۇق قىلدى؟ نېمىگە توسقۇن؟ نەدە سىز خار بولۇڭ، مۇشۇ كاپىرنىڭ تەھدىتى مۇستەملىكە بولۇڭ، ئېزىلىڭ دېگەن گەپ بار بۇ يەردە. بۇنى ھەدىسنىڭ ئۆزىمۇ ئىنسانلارنى، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولۇڭ. مانا مەنىۋى، روھىي تەرەپتىن ئۆسۈلۈڭ. مۇشۇنداق يۈكسىلىڭ. مۇشۇنداق قىلسىڭىز، دۇنيا ۋە ئاخىرەتتە دەپ، ئۇ دۇنيادىمۇ مۇشۇنداق بەخت-سائادەتكە نېمە قىلىسىز؟ ئېرىشىسىز. سىزنىڭ ئىبادەتنى، سىزنىڭكى ئەخلاقىڭىزنى مۇشۇنداق بولسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق قۇرئانى كەرىمدە بولغان ئايەتلەرنى مانا شەرھلەپ بايانچۇ قىلىپ بەردى. قىلىپ بەرگەن بولغاندىكىن، بىز مۇشۇنى قىلساق بىزنىڭ نەرىمىز زەرەر تەگدى؟ خوش، بىزنى مۇشۇ ھالەتكە مۇستەملىكە قىلغان مۇشۇ ھەدىسمۇ؟ مۇشۇ سۈننەتمۇ؟ ھەدىس سۈننەتتە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىر كاپىر سىزنى ئۇرسا، سىزنىڭ زېمىنىڭىزنى بېسىۋالسا، سىزنى مۇشۇنداق ئۇرۇپ، مۇشۇنداق غۇرۇر، ۋىجدانىڭىزغا تەگسە، شۈك يېتىڭ دېگەن گەپ يوق. ھەدىسنىڭ ئۆزىدە سىز نېمە دەيدۇ؟ مانا جىھاد قىلىڭ، ئۇرۇش قىلىڭ، كاپىرلارغا قارشى زېمىنىڭىزنى قوغداڭ، دۆلىتىڭىزنى قوغداڭ، بىرلىك بولۇڭ، ئىتتىپاق بولۇڭ، بۆلۈنمەڭ دەۋاتىدۇ. بۇ ئومۇمىي مەزمۇنى شۇ. بىزگە نەگە زىيان يەتكۈزدى؟ بۇنى ئويلاش كېرەك. يەنى بۇ گەپنى نەچچە قاتا ھەدىس چىقىدۇ، چۈنكى بۇ گەپ ھازىر بىزنىڭكى، خىتاي ھەمدە بىزنىڭ ئەتراپىمىزدا ئېيتىپ، سىرتقا چىقىشنىڭ ئالدىدا ھەممە ئادەم شۇ قۇرئان، ھەدىس دەپ ئالىملىرىمىز نېمە شۇ دەپ بەردى. سىرتقا چىققاندىن كېيىن بۇلار گويا ئاشۇ ھېلىقى قۇدۇقنىڭ ئىچىدە ئۆمۈر بويى ياشاپ، دۇنيانىڭ ھەممىسى ماشۇ ئوخشايدۇ دەپ ياشاپ كەلگەن ئادەم قانداقكى شۇ قۇدۇقنىڭ سىرتىغا چىقىپ قالغان ۋاقىت ئۆزىدە كۆزى تولغۇشۇپ، ھېچقانداق بىر نەرسە يورۇقلۇق كۆرمەي، ھەممىسى مۇشۇ ئوخشايدۇ دەپ قالغاندا، مۇشۇنداق دەپ قالغان گەپ بىزنىڭ ئۇيغۇر خەلقىمىز. ھە، دىن دېگەن مۇشۇ ئوخشايدۇ دەپ خاتا بىر گەپنى ئاڭلاپ مۇشۇنداق چىقىپ قالغان. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئەسلى ۋەتىنىدىن، مىللىتىدىن، شۇ يېرىدىن چىققان ئۆلىمالىرىمىز كۆزگە ئىلمايۋاتقان گەپ. بۇ مۇستەملىكىنىڭ تەسىرى بۇ. بۇ خارلىقنىڭ نېمىسى؟ بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئېغىر دەرىجىدە بالايىئاپەت، مۇسىبەت بىزگە نېمە قىلىۋاتىدۇ؟ كېلىۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. بابۇن زاتۇ ئىرقىن لەئەھلىل ئىراقى. ئەمدى زاتى ئىراق، يەنى زاتى ئىرق دېگەن جاي ئەھلى ئىراق ئۈچۈن نېمىدۇر؟ مىقاتتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئىراق خەلقى ھەرەمنىڭكى شىمال جەنۇبقا كېلىدۇ. نەج دېگەن جەنۇب نېمىگە كېلىدۇ؟ شەرق تەرەپكە كېلىدۇ. يەلەم دېگەن دەل جەنۇبقا كېلىدۇ. دەل شىمال تەرەپكە نېمە بار؟ مەدىنەم بار، ھەرەمنىڭكى. شىمال غەرب تەرەپتە نېمە بار؟ شام بار. شام بولغاندىكىن شۇڭا بەش تەرەپنى مانا مۇئەييەن قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ بەرگەن، ئۇنى بەكىتىپ بەرگەن. ئەمدى ئىراق دەپ، ئىراق، شام، ھىجاز، يەمەن، تىھامە دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ نەج دەپ ئاتايدۇ. ھەر، مۇشۇ ئەرەب، مۇشۇ يېرىم ئارىلىنىڭ ئۆزىنى جەزىرەتۇل ئەرەب دەيدۇ. بىز ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. جەزىرەتۇل ئەرەبنىڭكى ئۆزىنى شام دىيارىدىن باشقا يەمەنگە كەلگۈچىلىك بولغان ياكى مۇشۇ پارس قولتۇقى دەيلى ئەمدى، شو دەريا دېگەن شۇ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى. شۇ يەردىن تارتىپ مۇشۇ قىزىل دېڭىز بولغان ئارىلىقنى خەلىجەتۇل ئەرەب دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ھەر ئالىم ئۆزىنىڭكى چۈشەنچىسىگە مۇشتاقچۇ دېگەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن مۇسلىم، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن نۇمەير، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا، ئۇبەيدۇللا، ئۇبەيدۇللا بولسا نافىدىن، نافى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر، ئول ۋاقىتتاكى فەتھى قىلىۋىدى ما ئىككى شەھەرنى. ما ئىككى شەھەرنى پەتھى قىلىنىۋىدى. كەلدىلەر، ئۇلار ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدى. ئەمدى مۇشۇ ئىككى شەھەر دېگەن قاۋۇم مەككە بىلەن نېمە؟ كۇفە بىلەن بەسرە. بەسرە دېگەن گەپ، كۇفە دېگەن، باغدادقا يېقىن. بەسرە دېگەن، ھېلىقى قولتۇققا يېقىن. يەنى ئەرەب دېڭىزىغا يېقىن، يېقىندا، بۇ ئىككى شەھەرنى، بىرسى بەسرە، يەنە بىرسى كۇفە. مانا مۇشۇ شەھەرنىڭكى ئۆزىنى، مانا مۇسۇلمانلار ئىراقنى پەتھى قىلغان ۋاقتىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىنىڭكى ئۆزىدە بۇ جاينى پەتھى قىلىپ، بۇلار شۇ يەرنى شەھەرلەشتۈرگەن. شەھەرلەشتۈرۈپ، بىرىنى بەسرە، يەنە بىرسى كۇفە دەپ ئىسىم قويچۇ، قويغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى بۇ شەھەرنىڭ، ئىككى شەھەرنىڭ ئۆزى بەك تەرەققىي قىلغان. شۇ چاغدا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق مۇشۇلارنىڭكى نېمىسىدە خىلاپەتنىڭكى مەركىزى بولغان. ھەتتا شۇ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ خەلىپىلەرنىڭكى ئۆزى شۇ يەردە تۇراتتى. ئەمدى ئۇمەۋىيە زامانى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ خىلاپەتنىڭ ئۆزى شامغا، شۇ يەردە ياشىغاندىن كېيىن شۇ يەرگىچۇ يۆتكەپ كەلگەن. ئەمدى مۇشۇ ئىككى شەھەرنى پەتھى قىلىنغان ئىدى دېدى. بۇ پەتھى قىلىنىشنىڭ ئۆزى مۇسۇلمانلار كېلىشنىڭكى ئالدىدا بەسرە، كۇفە دەپ شەھەر يوق. مۇسۇلمانلار پەتھى قىلغاندىن كېيىن ئىراق رايونىنىڭكى ئۆزىنى شۇ يەردە ئۇلار ياسىغان. ئۇنداق بولغاندىكىن نېمە پەتھى قىلىندى دەيدۇ دېسە، بۇ يەردە شۇ بەسرە بىلەن كۇفە ھېلىقى ياساشتىن بۇرۇن ئاش جاينى نېمە قىلغان؟ پەتھى قىلىنغان دېگەن گەپ ئەمدى. بۇنىچۇ چۈشىنىمىز. شۇڭا بۇلار كەلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. چۈنكى بەسرە بىلەن كۇفىنىڭكى ئۆزى ھەرەمنىڭكى شىمال شەرق تەرىپىگە كېلىدۇ. كەلگەندىكى دېدىلەر ئۇلار، ئەمدى نەجد دېگەن، ھېلىقى، ئاۋۇ نەجد تەرەپنىڭكى نېمىسى قەرن مەنازىل. بۇ ھەرەمنىڭكى، جەنۇب نېمە كېلىدۇ؟ شەرق تەرىپى كېلىدۇ. ئۇنداق بولۇپ بۇ بازار بوش. ئەمدى كەلگەندىكى شۇنىڭ بىلەن بۇلار ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانى، كەشفكە كېلىپ، دېدىلەر ئۇلار، يا ئەمىرەل مۆمىنىن، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇئەييەن جاي قىلىپ، مىقات قىلىپ بەكىتىپ بەردى، ئەھلى نەجد قەرەن دېگەن جاينى. قەرەن دېگەن جاي، شەرق، جەنۇب تەرەپتە. مانا بۇ قەرەن دېگەن جاي سەل مايىل بولۇشتۇر بىزنىڭكى يولىمىزدىن. يەنى بىزنىڭ جەۋر دېگەن جايىر، سەل قىڭغىر دېگەن گەپ. يەنى بىزنىڭكى ماڭىدىغان، ھەرەمگە ماڭىدىغان يولىمىزدا سەل قىڭغىرراق دېدى. قىڭغىرراق بولغان بىز ئۇ يەردە دېمەكچى. يەنى ئۇ بىز ما يەردە ماڭساق، ئۇ ئا يەردە. ئا يەردە بولغاندىن كېيىن بىزگە دەل توغرا كەلمەيدۇ. بىز ھەم مۇشۇ يەردە كىرىپ، مۇشۇ يەردە كىرىپ، مۇنداق كىرىپ، ما يەردە قىلىمىز، مۇنداق قىلىمىز. بۇ ئۇتۇق قىلساق بولمامدۇ؟ دېگەندىن كېيىن، ۋە جەزمەن بىز ئەگەر ئىرادە قىلىپ قالساق قەرننى، يەنى زاتىل قەرن، يەنى قەرن مەنازىل، مانا ئاشۇنى بىز ھەج قىلغان ۋاقتىمىزدا ئۆمرە قىلغان ئاشۇ ئىرادە قىلىپ ئاشۇ مېڭىپ قالساق، بىزگە مۇشەققەت كېلىدۇ. بۇ يەردە كېلىپ، مۇشۇ يەردە كېلىپ، ئاشۇ يەردە بىر مۇنداق شۇ كېلىشىمىز كېرەك. ئۇ يەردە ئۇتتۇرلا ماڭساق بولاتتى. ئانداق بولغاندىن كېيىن، قانداق قىلىمىز؟ بۇ يەردە دېگەن. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنداق بولغاندىكىن، فەنزۇرۇ ھەزۋەھا مىن تەرىقىكۇم. ئۇنداق بولغاندىكىن سىلەر قاراڭلار، شۇ، ئاشۇ قەرن مەنازىلنىڭكى ئۇتتۇرىنى سىلىنىڭ يولۇڭلاردىن. سىلەر ماڭماقچى بولغان مۇشۇ يولدىن قەرن مەنازىل مانا ما يەردە بولغان بولسا، شۇنىڭ ئۇتتۇرى كەلگەن مۇنداق يولىچۇ ئېتىبار ئېلىڭلار. مۇنداق قىياس قىلىپ، ھە، ھازىر بۇ قەرن مەنازىل ما يەردە بولسا بىز بۇ يەرگە كەلدۇق، ھە، مانا شۇ چېگرا مۇنداق ھاۋادىن ئوخشاشكەن دەپ ئۇنى قاتارغا ئېلىڭلار. ئانداق دەپ شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭ بىلەن مۇئەييەن مىقات قىلىپ بەكىتىپ بەردى ئۇلار ئۈچۈن، يەنى ئىراق خەلقى ئۈچۈن زات ئىرق دېگەن جاينى. زات ئىرق مۇشۇ يەردە ئىكەن. مۇشۇ يەردە بولغاندىن كېيىن مۇشۇ يەرنى، ھە، مۇشۇ تەرەپتىن كەلگەنلەرنىڭ ئۆزى، مانا مۇشۇ يەرگە كېلىپ نېمە قىلسۇن بۇ يەردە؟ ئېھرامچۇ باغلىسۇن دەپ مۇشۇ جاينىڭ ئۆزىنى مۇئەييەنچۇ قىلىپ بەردى. دەيدۇ ئەمدى. ھە، بۇ ھەدىستە. ئەمدى ئەھلى ئىراق ئۈچۈن ئېھرام باغلىغان جاينىڭ ئۆزى زاتى ئىرق دېگەن جاي. ئەمدى ما ھەدىسنىڭ زاھىرىدا بۇ جاينىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مىقات قىلىپ بەكىتىپ بەردى دېگەن گەپچۇ چىقىدۇ. لېكىن بۇ جاينىڭ ئۆزى باشقا رىۋايەتكە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى نېمە قىلىپ بەرگەن؟ بۇ زاتى ئېرىقنىڭكى ئۆزىنى، ئىراق تەرەپتىن كەلگەن كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىپ بەردى بۇنى؟ مانا مىقات قىلىپ بەكىتىپ بەردى دېگەن نېمە بار بۇ يەردە؟ ھەدىس بار. بىز شۇ ھەدىسنى ئاساس قىلىمىز. ئىمام بۇخارىي مانا مۇنداق رىۋايەت قىلسىمۇ، لېكىن ئۇ كۆپ. ئەمدى بۇنى قانداق چۈشىنىمىز؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بايان قىلىپ بەردى دەپ ئاشتاق تۇرسىمۇ، لېكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زاتى ئېرىق دېگەن جاينىڭكى ئۆزىنى ئاشۇنداق بايان قىلىپ بەرگەن ئوقۇتتى. شۇنىڭ بىلەن مۇشۇ يەردە قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىنى قايتىدىن ما يەردە نېمە قىلىپ، يېڭىدىن مۇسۇلمان بولغاندىن ئۇقماي، شۇ جاينىڭ ئۆزىنى شۇ مۇئەييەن مىقات قىلىپ بەكىتىپ بەردى دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. خوش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ بەش جاينىڭكى ئۆزىنى، ئۆزىدىكى ھايات ۋاقتىنىڭكى ئۆزىدە، يەنى مۇشۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى ھەج قىلىش پەرز بولغان قاچان؟ مەسىلەن، 5-يىل دېدۇق، 7-، 8-، 9-، 10-يىل. پەيغەمبەر ئەلەيھىسسالام 10-يىلنىڭ ئۆزىدە ھەج قىلدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 10-يىلى دېدى. ياكى بولمايدۇ، 7-يىلى، 5-يىلى ياكى 7-يىلى ياكى 8-يىلى دېسەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھايات ۋاقتى ئۆزىدە بۇ بەش جاينى بەكىتىپ بەرگەن. بەكىتىپ بەرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، شۇ ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە تېخى ئىسلام دىنىمىز ئەرەب يېرىم ئارىلىدىن ئۆتۈپ، ئىراققا، شامغا يا مىسىرغا بارغىنى يوق. ئەمدى يەمەن خەلقى ئۆز ئىختىيارى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مۇسۇلمان بولۇپ كەلسىمۇ، ئۇنىڭغا قارىتا مۇئاز ئىبن جەبەل، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق كىشىلەرنى نېمە قىلغان؟ ئۇ يەرگە دىننى ئۆگىتىش ۋە قازى بولۇشقا، مانا ھاكىم، ۋالىي بولۇشقا نېمە قىلغان؟ ئەۋەتكەن. شۇنىڭ بىلەن ئۇلار كېلىپ بولغۇچە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئۆزى ۋاپات بولۇشىنىڭكى ئالدىدا بۇ شام ياكى ئىراق دېگەن بۇ جاينىڭكى ئۆزىنى تېخى رەسمىي ھاكىمىيەتنىڭ ئىچىگە ئەكىرىپ، تېخى مۇسۇلمان بولۇپ بولمىغان خەلق. بۇنى قانداق قىلىپ بۇ يەردە بەكىتىپ بېرىدۇ دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق پەتھى قىلىدىغانلىقىنى، ئۆزىنىڭ ھاياتىدا بۇ پەتھى قىلىپ، ئۇ يەرنى ئىسلام دىيارىغا ئايلاندۇرۇش ئىشىنىڭكى ئۆزى بولمىسىمۇ، ئۆزى ۋاپات بولغاندىن كېيىن جەزمەن ئۆزىنىڭ ئورنىغا نائىب بولغان خەلىپىلەرنىڭ ئۆزى بۇ ئىشنى قىلىدۇ دەپ بىلگەنلىكى ئۈچۈن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شام خەلقىنىڭكى جۇھبە، مانا ئۇلاردىن ئۇلۇغ تەرەپتىن كەلگەن مىسىر ۋە ھاكازا دېگەن جايلار ئۈچۈن ۋە تۈركىيە دەيلى، نېمە شۇ، ئانادول، ئاسىيا سۇغرا ئۈچۈن ۋە شۇنىڭدەك شىمال، جەنۇب تەرەپتىن ئىراق، ئىران، مانا مۇشۇ تەرەپنىڭ ئۆزى جەزمەن ھازىر بولمىسا كەلگۈسىدە مۇسۇلمان بولىدۇ دېگەن بۇنىڭغا ئىشەنچ بولغانلىقى ئۈچۈن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مۇئەييەن شۇ جاينى چوڭ مىقات قىلىپ بەكىتىپ بەردى دەپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ھە، بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا تېخى پەتھى قىلىنمىغان جاي ئۇلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ ئارادا تېخى، ھېلىقى تەبۇكنىڭكى ئۇ تەبۇكقا باردى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نېمە كەلدى گەپ، زاتۇل ئۇسرە دېگەن ناھايىتى ئېغىر بىر ئۇرۇش. 30 مىڭ نېمىنى جىق، مۇسۇلمانلار ئاز. مانا مۇشرىكلار، يەنى خىرىستىيانلار 100 مىڭ، ئاشۇنداق تۇرغان بىر ئۇرۇشۇپ قالدى. تېخى شامنىڭكى ئۇ تەرەپ رەسمىي ئۆتمىگەن. ئەمدى ئۆتمىگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا ۋەھىي قىلىپ ئۇقتۇرغاندىن كېيىن بۇنى ئازاد قىلىنىدۇ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مۇشۇ جاينىچۇ مىقات قىلىپچۇ نېمە قىلىپ بەرگەن، ئۇنى بەكىتىپ بەرگەن دەپ چۈشىنىمىز. بەزى ئادەملەر نېمە دەيدۇ، شۇنداق قەلبى كېسەل بولغان ئادەم گەپنى ئاڭلاپ قالسا، ھەي، مۇھەممەد دېگەن ئۆلمەي تۇرۇپ تېخى ئۇ يەرگە بارمىسا ھاكىمىيىتى، بۇ قانداق گەپ؟ بۇ مۇشۇ گەپنى ھەدىس دەپ يۈرەمسە دەيدىغان مۇشۇنداق ئەخمەقلەر چىقمايدۇ دېگىلى بولمايدۇ. بىز ئەمدى ئۇلارغا مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ جاۋابچۇ بېرىمىز. بابۇن. ئەمدى بابۇ دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئالدىنقى دەرسلەردە دېگەندەك، بۇ بىر پەسىلنىڭكى ئۆزى. يۇقىرىقى، ئاشۇ بابنىڭكى تېگىدە پەسىل بولىدۇ. پەسىلگە ئالاھىدە بولغان، بۇنى بىر باب قويماي، نېمە، تەرجىمە قويمايدۇ. بۇ يۇقىرىقى بابنىڭكى نېمىسى؟ بۇ پەسلى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ياتقۇزدى. تۆگىنى بەتھا دېگەن جايدا. ئاناخا يۇنىخۇ ئىناخەتەن دەيدۇ. تۆگىنى چۆكلەتكەنلىكىنىڭكى ئۆزىنى ئىناخ دەيدۇ ئەرەبچىدە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەتھا دېگەن جايغا كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا ئۆزىنىڭ تۆگىسىنى ياتقۇزدى. نېمىشقا ياتقۇزىدۇ؟ چۈشىمەن ئايەردە مەن، چۈشىمەن دەپ ئا جايغا. مانا بەتھا دېگەن بىر جايكى، ئۇ نېمە ئىدى؟ زۇلھۇلەيپىدە ئىدى. زۇلھۇلەيپىدە بەتھا دېگەن بىر جاي باركەن. بەتھاي مەككە، بۇ بەتھا دەپ جاينىڭ ئۆزى بىر قانچە باركەن. مەدىنە تەرەپتە باركەن، مەككە تەرەپتە زادى بار. بەتھا مەككە دەپ. بەتھا قۇرەيش دەيدىغان. زۇلھۇلەيپىدىكى يېنىدا بەتھا، يەنى بۇ تاشلىق، كەڭرى زېمىن دېگەن گەپ بولۇپ بەتھا دېگەن. مانا زۇلھۇلەيپىنىڭكى قېشىدىكى بەتھا دېگەن جايغا تۆگىسىنى نېمە قىلغان؟ چۈشۈرگەن. چۈشۈرگەن ۋاقتىدا نېمە چۈشۈرىدۇ؟ ھەجدىن يانغان ۋاقتى ئۆزىدە. ھەرەمگە، مەدىنەگە كىرمەن دېگەن ۋاقىتتا ئەشەدە چۈشۈرگەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بەتھا دېگەن جايدا ناماز ئوقۇغانتى. دەيدۇ. ۋە بىرتى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما قىلىتى، ئابدۇللا شۇ ئىشنى قىلىتى. يەنى بىر ئادەم ھەجدىن يانغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا زۇلھۇلەيپە دېگەن جايدىكى بەتھا دېگەن جاي، يەنى زۇلھۇلەيپەگە كىرىپ، بۇ ئادەم چۈشۈپ ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ياكى بولمايدۇ، بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەم ئايەتتە ئىمام بۇخارىي 5 ئاينىڭ ئۆزىدە ئېھرام باغلايدۇ، مۇشۇ مۇئەييەن دېدى يا، ئېھرام باغلىغان مۇشۇنداق باغلامدۇ دېسە، ما پەسلىنى كەلتۈرۈشتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ زۇلھۇلەيپە دېگەن جايدىكى بەتھا كەلگەن ۋاقتى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە چۈشۈپ ئىككى رەكەت ناماز ئوقۇدىكى، يەنى ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىدە ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭ ئۆزى نېمە بۇ؟ سۈننەت دېگەن گەپنى بۇ يەردە نېمە قىلماقچى؟ ئىمام بۇخارىي بۇنى چىقارماقچى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بىز ئېھرام باغلىغاندىن كېيىن، ئېھرام باغلاشنىڭ ئالدىدا مانا، چوڭ تارەت ئالساق ياخشى. بولمىسا كىچىك تارەت ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇپ دەيمىز. ئىككى رەكەت نامازنىڭكى مانا سۈننەت بولۇشى مۇشۇ ھەدىسلەردىن بولغان، سابىت بولغانچۇ دەيمىز. مانا مۇشۇنى نېمە قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بايان قىلىشچۇ بولىدۇ. بابۇ خۇرۇجىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلا تارىقى شەجەرەتى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقىشنىڭ بابىدۇر، مەدىنەدىن مەككىگە قاراپ، دەرەخنىڭكى يولىغا بىنائەن، دەرەخنىڭكى يولىغا نېمە قىلغان؟ چىققان. ئەمدى شەجەرە دېدۇق. ئايەتتىن ئەمدى زۇلھۇلەيپە دېدۇق. زۇلھۇلەيپە، شەجەرە دېگەن گەپنىڭ ئۆزى شۇ جاينىڭ ئىسمى. يەنى شۇ زۇلھۇلەيپىنىڭكى، بىر تەرەپكە كېلىدىغان بىر يوغان بىر دەرەخ باركەن، شۇ يەرنىڭ ئىسمى شەجەرە دەپ ئاتالغان، بەك چوڭ دەرەخ بولغاندىكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەدىن مەككىگە چىققان ۋاقتىدا شۇ يەردە مېڭىپتىكەن. يانغان ۋاقتىمىزدا مەككىدىن مەدىنەگە يېنىپ كەلگەن ۋاقتى بۇ يەردە ئەمەس. يەنى مۇشۇ ھېلىقى، زۇلھۇلەيپىنىڭكى ما ياندىكى ماۋۇ ھېلىقى دەرەخ بار يەر يولدىن ئەمەس. زۇلھۇلەيپىنىڭكى ما يەنە بىر مۇئەررەس دەيدىغان بىر يەر بار. بۇ يەردە يېنىپ كېتىپتىكەن. يەنى دېمەك، مۇشۇ ھەرەمگە، مەسىلەن، ھەرەمگە بارغان ئادەم ما يولدىن كەلگەن بولسا، يانغان ۋاقتى ئەينى يولدىن ئەمەس، مۇنداقچۇ كېلىشى كېرەك دېگەن بۇنىچۇ قىلماقچى. بۇ نېمە بۇ؟ بۇنىڭدىكى بولغان نېمە؟ بايرام نامىزى بار. پەيغەمبەر بايرام نامىزىدا ما يولدىن چىققان بولسا، يېنىشتا ما يولدىن كەلدى دەيدۇ. بۇ بىر نېمە؟ سۈننەت. شۇنى نېمە قىلماقچى؟ بۇ بابنىڭ ئۆزىدىن بۇنىچۇ بايان قىلماقچى. ئەمدى ھازىرغۇ ئۇنداق نېمە يوق. ھازىر ئۇنتۇلۇپ قالماي، كاپپارا يۈگۈرۈپ بېرىپ، قا يولدا كەلدى، قانۇن ھېچقانداق نېمە يوق. ئەمما مۇشۇنى ئەمەل قىلغان ئادەم بار. بۇ بىر سۈننەت ئەسلىدە. ھەجنىڭ بىر سۈننىتى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئىبراھىم مۇنزىر. دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلغان بىزگە ئەنەس ئىبن ئىياز. بۇ ئادەم بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر چىقتى. تەرىقەتى شەجەرىدىن، دەرەخنىڭكى يولىدىن. مانا مەدىنەدىن مەككىگە چىققان ۋاقتىمىزدا دەرەخنىڭ بار يەرنىڭكى يولىدىن چىقىدىكەن. بۇ زۇلھۇلەيپىنىڭكى دېگەن جاي، يوغان بىر جاي ئەمدى. شۇ يەردىن چىقىدىكەن. كىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەككىدىن مەدىنەگە مۇئەررەس دېگەن يولدىنچۇ كىردى. ئۇنداقچۇ ئادەت بار دەيدۇ. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى قاچانكى چىقسا مەككىگە، ناماز ئوقۇيتتى مەسچىدى شەجەرەدە. مەسچىدى شەجەرە دەپ دەرەخنىڭ يېنىدا بىر مەسچىت باركەن. بۇ يەردە نېمە قىلدى؟ مەدىنەدىن مەككىگە چىققان ۋاقتىدا ئوقۇيتتىكەن، يەنى ئېھرام باغلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئىككى رەكەت ناماز ئوقۇيتتى. ۋە قاچانكى ناماز ئوقۇسا، يانسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن ئەمدى مەدىنەمگە ناماز ئوقۇيتتى زۇلھۇلەيپە دېگەن جايدا ناماز ئوقۇيتتىكى، ئۇ بەتنى ۋادىيتى، شۇ يەردىكى شۇ باياباننىڭكى قورسىقى، يەنى مەركىزىدە بولغان، ئاشۇ يەردە زۇلھۇلەيپە دەپ بىر جاي بارتى، مەسچىت، شۇ يەردە شۇ نامازچۇ ئوقۇيتتى. ۋە ياتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى تاڭ ئاتتۇغا. دەيدۇ. يەنى دېمەك، قانداقكى مانا ئېھرام باغلىغان ۋاقتىدا، ھەرەم ماڭغان ۋاقتىدا ئىككى رەكەت ناماز ئوقۇغاندەك، كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ زۇلھۇلەيپىگە چۈشۈپ، ئۇ يەردە قونۇپ، يەنى كەلگەن پېتىملا ھەدەم نېمىگە، مەدىنەگە ئاز قېلىپ قالدۇق دەپ يۈگۈرۈپلا، كېچىمۇ كۈندۈز ئۇ ئۇنى رىئايە قىلماستىنلا كېلىدىغان ئىش يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە چۈشۈپ، ئۇنىڭكى ئارام ئېلىپ، كېچىپ قالغان بولسا ئۇ يەردە يېتىپ، چۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان بىر ئادەمنىڭكى سەپەر قىلىپ، مۇشۇ ئۆيگە كەلگەن ۋاقتى ئۆزىدە كېچىسى كېلىپ قېلىشتىن. ئۇنداقچۇ كەلمىسۇن دېگەن. شۇڭا ئەمەلىيىتى ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان، يەنى كېچىسى كېلىپ قالغان بولسا، ئۇ يەردە ئارام ئېلىپ، ئاندىن كېيىن ئەتىسى ناماز ئوقۇپ، تاڭ ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەگە، يەنى ئۆيگىچە بارتتى. مانا مۇشۇنداقچۇ قىلىتتى. شۇ دەيدۇ ئەمدى. باب قول النبي صلى الله عليه وسلم: العقيق واد مبارك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىنىڭكى بابىدۇركى، ئەقىق دېگەن جاي مۇبارەك بىر ۋادىدۇر دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ زۇلھۇلەيپىنىڭكى ئۆزىدە بىر بايابان باركەن، ئەقىق دەيدىغان. ئەقىق دېگەن يادى دېگەن گەپ، يېرىلىپ، نېمە قىلدى دېگەن جاي. ئۇ يەردە سۇ يېرىلىپ، ئىشتە چىققان بىر ئاپەت بولغان جاي ئىكەن. بۇ جاينىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇبارەك بىر جاي، ناھايىتى ئۇلۇغ جاي دېگەن. ئۇلۇغ جاي دەپ بىز مۇسۇلمانلارنىڭ ئۇلۇغ جاي بولۇشى، يەنى ئۇ ئادەم ئۇ يەرگە ئۇلۇغ جاي بولۇشى يا بىر نېمە قىلىپ بەرمەيدۇ. ئۇ يەرگە بىر ئىبادەت قىلىپ، ناماز ئوقۇپ قىلساق، باشقا جايغا قارىغان ۋاقتىدا پەۋقۇلئاددە ساۋاب جىق بولىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەمدى بۇ يەردە نېمىشقا ئۇلۇغ بولىدۇ؟ نېمە ئۈچۈن مۇبارەك بولىدۇ؟ بۇنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەلكىم ئاللا تائالا بۇ يەردە ئۇقتۇرغان بولۇشى مۇمكىن. ئۇ يەردە تارىختىن بۇيان يا پەيغەمبەرلەر ياكى جىق پەيغەمبەرلەر ئۆتكەندىن كېيىن ئاشۇ يەردە مۇھىم بىر ئىش بولغان بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن ئۇ يەر مۇبارەك بولىدۇ. بولمىسا تاش. بولمىسا. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ھۇمەيدى. دېدى ھۇمەيدى، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋەلىد ۋە بىشر ئىبن بېكىر تەنىسى. دېدى بۇ ئىككىيلەن، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەۋزائى. دېدى ئەۋزائى، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا. دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىكرىمە. شۇنداق دەپ جەزمەن بۇ ئىكرىمە ئاڭلىدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. جەزمەن بۇ ئىبن ئابباس ئاڭلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. مانا ۋادى ئەقىق. ئەقىق دېگەن جايدىكى بىر بايابەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدىكى دەيدۇ. كەلدى ماڭا بۈگۈن كېچە بىر كەلگۈچى، مېنىڭ رەببىم تەرەپتىن. چۈش كۆرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. چۈش كۆرۈپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ چۈشىدە بىر پەرىشتەنىڭكى ئاللا تائالا تەرەپتىن ۋەھىي كەلگەنلىكىنى نېمە قىپتۇ؟ كۆرۈپتۇ. بۇ كىم؟ بەزى رىۋايەتتە جىبرىئىل ئەلەيھىسسالام ياكى بەزى بىر پەرىشتە. شۇڭا بۇ كەلگۈچى ئادەم دېدىكى، سەن ما ۋادى مۇبارەك ۋادىدا ناماز ئوقۇ. دەپ شۇنداق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ. ۋە دېگىن سەن، ئۆمرەتۇن پى ھەججەتىنچۇ دېگىن. دەيدۇ. بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجرەتنىڭكى 10-يىلى، مانا ھەج قىلىمەن دەپ چىققان ۋاقتىدا ھەججەتۇل ۋىدا، شۇ ۋاقىت ئۆزى مەدىنىدىن مەككىگە قاراپ چىققان ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇ جاينىڭ ئۆزىدە ئەقىق دېگەن بىر جاي بار، مۇبارەك. ئۇنداق بولغاندا سەن ئىككى رەكەت ناماز ئوقۇ. يەنى ئېھرام باغلىغاندىن كېيىن شۇ يەردە ئىككى رەكەت ناماز ئوقۇ دېگەن ئۇقتۇردى. ياكى ئېھرام باغلاشنىڭ ئالدى كەينىدە مۇشۇنداق مەككە ياكى چىقىپ مۇشۇ قىلماقچى بولساڭ، مۇشۇ يەرگە كەلگەن ئىككى رەكەت ناماز قىلغىن، ناماز ئوقۇڭ. چۈنكى بۇ جاي مانا مۇبارەك جايدۇر. دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەگەر بىزمۇ ئەگەر مۇشۇ جاينىڭكى ئۆزىنى، مانا ئەقىق دېگەن جاي بار، ھەرەم، شۇ مەدىنەم يەرلىك بىلىدۇ. بۇ يەر قايەر جاي دەپ ئۇنى ئىزدىسەكمۇ بولىدۇ. ئەمدى ۋە دېگىن سەن، ما گەپكە ئاساسەن، ئۆمرەتۇ پى ھەججەتىن دە. بۇ قارىغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەتۇل ۋىدادا مانا ھەج قىلىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزى دەپتۇ. ئەمدى ئۆمرەتۇن پى ھەججەتىن دېيىشى نېمىشقا؟ چۈنكى شۇ ھەرەمنى ھەج قىلىدىغان ئەرەبلەر ئىسلام دىنىنىڭ كېلىشتىن بۇرۇن ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە ئۆمرە قىلىش ئەڭ سەت ئىش بۇ. ئۆمرىنى، ئۆمرە ۋاقتى باشقا ۋاقىتتا قىلىمىز. ھەجنى چوڭ شۇ ھەج ئايلىرىدا قىلىمىز. ئۇ ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە ئاپىرىپ ئۆمرىدىن ئىبارەت بولغان بىر ئىبادەت قىلىۋالساڭ بولامدۇ دەپ مۇشۇنداق ئۆزى خاتا چۈشەنچىدە مۇشۇنداق دەيدىكەن. دېگەندىكىن بۇ بىر خاتا بولغاندىكىن، خاتا بولغاندىكىن، چۈنكى ھەج بىلەن ئۆمرىنىڭكى ئىبادەت نېمە قىلىدۇ؟ ئاساس ئوخشايدۇ. ئېھرام باغلايدۇ، كەبىنى تاۋاپ قىلىدۇ، ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى نېمە قىلىدۇ؟ سەي قىلىدۇ. ئۇندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە ئۆمرىنىڭ پائالىيىتى تۈگەيدۇ. بۇ ئىشنىڭ ئۆزى ھەجدىمۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە كىرىشىپ كەتسە ھېچقانداق بىر ئەقلىي ۋە مەنتىق تەرەپتىن زىت ياكى بىر نەرسە يوق. بۇلار خاتا چۈشەنچە جەھىتىدىن، نادانلىقتىن، بىلمەسلىكتىن مۇشۇنداق خاتا ئېتىقادقا چۈشۈپ قالغان. قىلىۋالغاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا تەرەپتىن كېلىپ، بىر پېرىشتە كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكى، ئۆمرەتۇن پى ھەججەتىن. مانا ئۆمرىنىڭكى ئىچىگە، مانا، نېمە، ھەجنىڭكى ئىچىگە ئۆمرىنى مۇشۇ قىلىمەن. ئۆمرە نېمىدۇر؟ ياكى ھەججە، ئۆمرەتە پى ھەججەتىن دېگەن رىۋايەت بار. بەزى رىۋايەتتە ھەججەتۇن پى ئۆمرەتىن. نېمە؟ ئۆمرەتۇن پى ھەججەتىن. بۇ بىر ئۆمرىدۇركى، كىرگۈزۈلگۈچى ئىدى ئۇنى ھەجنىڭ ئىچىگە. يەنى ھەجنىڭ ئىچىگە، ھەجنى قىلىش بىلەن بىرلىكتە، شۇ ھەج قىران، ھەج تەمەتتۇ دەيمىز. بىرلىكتە مانا ھەجنى قىلىشنىڭ بىرلىكتە ئۆمرىنى مۇشۇ قىلىۋالىمىز. بۇ توغرا، مۇشۇنداق قىلساڭ شۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. شۇنىڭ ئۈچۈن مانا بۇنىڭغا ئاساسەن ھەج قىران ۋە ھەج تەمەتتۇ بار. ھەج ئىفراد دېگەن نېمە؟ ھەج ئىفراد دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ئېھرام. ئاشۇ مىقاتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئېھرام باغلايدۇ. باغلاپلا بۇ ئادەم ئۆمرىگە قىلمايدۇ. ئۆمرىگە ئېھرام باغلىمايدۇ. باغلىمايلا كېپلا ھەجنىڭ پائالىيىتىنى قىپلا ئاندىن كېيىن ئېھرامدىن چىقىپ كېتىدۇ. چىقىپ كەتكەندىن كېيىن ھەج ئىفراد بولىدۇ. ھەج قىران، ھەج تەمەتتۇ دېگەنچۇ تۆۋەندە ھەم كېلىدۇ. ھەج تەمەتتۇ دېگەن ئۆمرىگە بىر ئېھرام باغلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۆمرىنىڭ ئىبادىتىنى قىلىپ، ئۇنى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن سەككىزىنچى كۈن ساقلاپ، ئاندىن كېيىن سەككىزىنچى كۈن باشقا بىر شۇ يەردە ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن ھەجگە چىقىدۇ. بۇ نېمە؟ ھەج تەمەتتۇ. ھەج قىران دېگەن، بۇ ئادەم ھەجگە، نېمە، ئۆمرىگە ۋە ھەجگە ئېھرام باغلاپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا، ئۆمرىنىڭكى پائالىيىتى قىلىپ بولغاندىن كېيىنمۇ، نېمە، ئېھرامدىن چىقماي، سەككىزىنچى كۈن شۇ ئېھرام بىلەن ئاندىن كېيىن ھەجگە چىقىپ كېتىدۇ. ئەرپاتقا. ئەرپاتقا كېلىپ، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرقى، مانا، 10-كۈنى، ئېھرامدىن نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. بۇ ھەج قىران بولغان بولىدۇ. شۇ بۇ گەپنى ئۈچۈن دېمەكچى. يەنى دېمەك، بۇ يەردە بىر نېمە، بىر ئۇلۇغ بىر جاي بولغاندىكىن، ئۇلۇغ بىر جاينىڭ ئۆزىدە بۇ يەردە مۇھىم بىر ئىشنىڭ ئۆزى ئاللا تائالادىن ۋەھىي قىلىنىپ چۈش كۆرۈشكە. چۈنكى پەيغەمبەرنىڭ چۈشى ۋەھىي. ئۇنداق بولغاندىكىن بۇ ۋەھىي قىلىش ئارقىلىق چوڭ بىر ئىش بولغان. مۇبارەك زامان بۇ، مۇبارەك جاينىڭ بولۇشى شۇ مانا. مۇھىم بىر جاي. ناھايىتى ئۇلۇغ جاي بولغان، ئۇلۇغ جايدا ئۇلۇغ ئىش بولىدۇ. يەنە دېمەك، يەنە ئۆمرە، يەنە قىلماقچى بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ئىككى رەكەت ناماز ئوقۇش ئۈچۈن يا ئېھرام كىرىشنىڭكى، كەينىدە، ياكى ئالدىدا. بۇ بىر نېمە سۈننەت. شۇنى دېمەكچى ئاساسەن. ئاندىن كېيىن، جاينىڭ ئۆزى ئۇلۇغ جاي. ئۇنىڭ ئىككى رەكەت ناماز ئوقۇش كېرەك دېگەنچۇ بۇنىچۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.